بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ۋە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلىغان ئىدى بىر بورىنىڭكى ئۈستىدە. ھە، ئۇخلىغان ئىدى دەيدۇ. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنى ئوقۇپ، كىتاب رىقاق دېگەن شۇ كىتابقا كەلگەنتۇق. يەنى ئىنسانلارنىڭكى قەلبىنى يۇمشىتىدىغان، ئىنسانلارنىڭكى قەلبىنى يۇمشىتىپ، رەسمىي ئۇ قەلبنىڭكى ئۆزىنى، يەنى نېپىز، ناھايىتى بەك، يەنى ئىتتىك، يەنى دىننىڭكى ۋە ئاللانىڭكى رەسۇلىنىڭكى گېپىنى قوبۇل قىلىدىغان، قوبۇل قىلىش ئارقىلىق بۇ ئادەم بۇ دۇنيانىڭكى ئۆزىدىن ھېچقانداق تۈپتىن ئالاقىسىنى ئۈزۈشكە مانا ھەرىكەت قىلىدىغان، پەقەت ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا ئاخىرەتنىڭكى تەييارلىقىنى ۋە ئىشىنى قىلىدىغان، مانا مۇشۇ ئىشلارغا سەۋەب بولىدىغان نەرسە نېمە دېگەن مانا ھەدىسلەر بار. مانا مۇشۇنىڭكى ئۈستىدە دېگەن كىتابقا كەلگەن ئىدۇق. مانا ئالدىنقى دەرسىمىزدە بىرىنچى ۋە ئىككىنچى پەسىلنىڭكى مەلۇم ھەدىسلىرى تۈگىگەن بولدى. ئانداق بولغاندىكىن شۇ ئىككىنچى پەسىلنىڭكى ھەدىسنىڭكى داۋامى. مانا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇخلاپ قالغان ئىدى. بىر كۈنى بىر بورىنىڭكى ئۈستىدە ئۇخلاپتۇ. يەنى ھەسىر دېگەن بوران. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇيقۇدىن قوپتى دەيدۇ. ۋاھالۇكى ئىز قالغان ئىدى. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جەسىتىدە شۇ بورىنىڭكى ئىزىچۇ قالغان ئىدى. يەنى ئىزچۇ كېتىپتۇ بەدىنىدە. شۇنىڭ بىلەن دېدى ئىبن مەسئۇد. شۇنداق دېدى دەيدۇ، مەن دېدىم دېسە بولغان گەپ. بۇ يەردە غايىب، يەنى ئىلتىپات نېمىسى دەپتۇ. دېدى ئىبن مەسئۇد، يا رەسۇلۇللا، لەۋ ئەمەرتەنا ئەن نەبسۇتە لەكە ۋە نەئمەلە دەپتۇ. سىلى بىزنى، لەۋ دېگەن بۇ يەردە يا تەھزىز، يەنى ھېس، يەنى قىزىقتۇرۇش ھەرپى ياكى بولمايدۇ، بۇ ھېلىقى شەرت. پەرزەن دەيدۇ ياكى بولمايدۇ سىلەر بىزنى سىلى ئۈچۈن بىر نەرسىنى يېيىشقا، يەنى تەھتىلىرىگە كۆپىدەك بىر نەرسە يېيىپ سېلىشقا بۇيرۇغان بولسىلا ۋە بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز ئىشلىگەن بولساق، يەنى ئىشلەپ، يەنى چىرايلىق بىر كۆپىدەك، كىيىمدەك بىر نەرسە كېرەكنى بىز ئىشلەپ بەرگەن بولساق، سىلى شۇنى سېلىپ، ئۇخلىغان ۋاقتىمىزدا تەھتىلىرىگە، مانا مۇشۇنداق ياتقان بولسا ئىكەن، دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مالى ۋە دۇنيا. مالى ۋە دۇنيا. نېمە بولدى ماڭا ۋە دۇنياغا؟ مەن بىلەن دۇنيانىڭكى نېمە ئالاقىسى بار؟ وما أنا والدنيا إلا كراكب استظل تحت شجرة. ئەمەس مەن ۋە دۇنيا، يەنى مەن بىلەن دۇنيا ئىككىمىز پەقەت بىر مىنگەن، تۆگە مىنگەن ئادەمگە ئوخشايدىكى، مانا سايىدى ئۇ ئادەم دەرەخنىڭكى تەھتىدە. مانا دەرەخنىڭكى تەھتىدە سايىغان بىر يولۇچى بولغان تۆگە مىنگەن ئادەمگە ئوخشايدۇ. يەنى تۆگە مىنگەن ئادەم ئىسسىق يەرنىڭكى ئۆزىدە قىزىپ كېتىپ، ئۇ ئادەم ئەمدى دەرەخنىڭكى قېشىغا كىرىپ، مەن بىر سايىداي دېگەن ئادەمگە ئوخشايدۇ ئىككىمىزنىڭكى دۇنيا بىلەن بولغان مۇناسىۋەت. شۇنچىلىك بىر يەر بۇ دۇنيا. ئانچە ئۇلار ئۇ كۆپىنى سېلىپ، ئۇ كىيىم قىلىپ ئىشلەپ، ۋە ئالاھىدە قىلغان بىر نەرسە يوق بۇ دۇنيانىڭ. يەنى ئۇزاق قالماي، قانداقكى بىر ئادەم سايىداپ بىر دەرەخنىڭ تەكتىگە چۈشسە، ئەنە ئۇزاق قالماي ئۇ ئادەم كەتكەندەك، مەنمۇ كېتىمەن ئۇ ۋاقىتتا، كىچىككىنە بىر نەرسە ئۇ، دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كېتىپ قالدى ۋە ئۇ يەرنى نېمە قىلدى؟ مېنى تەرك ئەتتى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا بىز ئىنسانلارغا نىسبەتەن دۇنيانىڭكى ئەھۋالىچۇ، مانا مۇشۇ. مۇشۇنداق ئەمدى بىز. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى پەيغەمبەر بولغاندىن كېيىن، بۇ خەلققە، يەنى ئۈممەتكە ئۈلگە بولۇش يۈزىسىدىن مۇشۇ ئىشنىچۇ قىلىۋاتىدۇ ھەم دەۋاتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئەمەلىيەتتىمۇ زادى مۇشۇ دۇنيانى ئويلىغان ۋاقتىدىكى ئۆزىدە، ئاخىرەتنىڭكى، مانا ئۇ يەردىكى بولغان ئىش، ئۇ يەردىكى ھايات، ئۇ يەردىكى مانا راھەت، پاراغەت، مۇنىغا سېلىشتۇرغان ۋاقتى ئۆزىدە دۇنيا زادى مۇشۇنچىلىك بىر نەرسە. ئانداق بولغاندىكىن دۇنيادا ئانچىۋالا قىلىپ، مانا كۆپە سېلىپ تېخى. ئۆي ياساپقۇ ئەمەس. ئاتاي كۆپىنى سېلىپ، ئۇنىڭ ئىچىدە ياتسۇن، تۆپىدە ياتسۇن، بىر ئىشلەپ بېرىلى، ۋە كۆپىنى ياساپ بېرىلى، ۋاي مۇشۇنداق قىلىپ بېرىلى، ئەكىپ بېرىلى دەيدىغاندەك بۇ دۇنيانىڭ ئىشى يوق. دېگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئانداق بولغاندىكىن بۇنداق بىر نېمىسى يوق، ئەمەلىيەتتە ئىش ئۈچۈن يوق ئەمدى دۇنيا. يەنە ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم: أغبط أولياء عندي لمؤمن خفيف الجهاز ذو حظ من الصلاة أحسن عبادة ربه وأطاعه في السر وكان غامضا في الناس لا يشار إليه بالأصابع وكان رزقه كفافا فصبر على ذلك. دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. مېنىڭكى ئەۋلىيالىرىمنىڭكى ئەڭ نېمىلىرى ئۇ مەغبۇت. يەنى بۇ يەردە ئەغبەت دېگەن ئىسىم تەپزىل. ئىسىم تەپزىلنىڭكى بۇ يەردە مەپئۇل بولغاننىڭكى مەنىسى. مانا بۇ ئەسلىدە ئىسىم مەپئۇلنىڭكى كۆپىنچىسى ئەسلى پائىلنىڭكى بىر نەرسىدىن، يەنى پازىل، يەنى كاتتا بولغانلىقىنى ئۇقتۇرىدۇ. مەسىلەن، زەيدۇن ئەزرەبۇ مىن ئەمرىن دېسەك، زەيد ئەمر ئاخۇندىن بەكرەك ئۇرغۇچى، يەنى ئىسىم پائىل مەنىسى كېلىدۇ. ئەمدى بۇ يەردە، مەسىلەن، يەنە زەيدۇن ئەقرەئۇ مىن ئەمرىن دېسەك، زەيدۇن ئاخۇن ئەمر ئاخۇندىن بەك ئوقۇغۇچى، يەنى ئوقۇغۇچى، يەنى پائىل مەنىسىدىكى، يەنى ئۇنىڭدىن زىيادە، يەنى بىر نەرسىدىن كاتتا، يەنى ئوشۇق ئىكەنلىكىنى بىلدۈرىدۇ. ئەسلى بۇ. ئەمدى ما يەردە بۇ ئەغبەت دېگەن ئىسىم تەپزىل بولسىمۇ، غەبەتە يەغبىتۇ، يەغبەتۇ دېگەن غىبت دېگەندەك. بۇنىڭكى ئىسىم تەپزىلدىكى بۇ يەردە مەپئۇل مەنىسى بولغان. يەنى ما يەردە مېنىڭكى ئەۋلىيالىرىمنىڭكى ئەڭ غابىت، يەنى بەك قىزىقىدىغىنى ئەمەس. بۇ مەنىدە دېمەيمىز. مېنىڭكى ئەۋلىيالىرىمنىڭكى، يەنى مېنى ياخشى كۆرۈپ، مېنىڭ نېمە دېسەم شۇ بويىچە مېنى ئىش ھەرىكەت قىلىدىغان ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مېنى ۋەرە بولغان كىشىلەرنىڭكى ئۆزى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ئەۋلىيالىرى بولىدۇ. مېنىڭ ئەۋلىيا بولغاندىن كېيىن مېنىڭكى ئەۋلىيالىرىمغا مەغبۇت. مەغبۇت بولىدىغان نەرسە كىم ئۇ؟ يەنى قالغان ئىنسانلار مېنىڭ شۇ ئەۋلىيالىرىمغا قاراپ بەك ئۇ ھەيران قېلىپ، بىزمۇ ئاشۇنداق بولساقكى دەيدىغان، مېنى ئاشۇنداق ئەۋلىيالار كىم ئۇ بۇ دەيدۇ. قانداق ئەۋلىيالار دەيدۇ. دېسە ئۇ ئەۋلىيا مېنىڭكى نەزدىمدە، مېنىڭ نەزدىمدىكى ئەۋلىيالارنىڭكى ئەڭ مەغبۇت، خەقلەر ئۇنىڭغا قىزىقىدىغان، بىزگىمۇ ئاشۇنداق بولسا بولاتتى دەيدىغان، مېنى ئاشۇ ئەۋلىيالار قانداق كىشىلەر دېسە، شۇ كىشىلەر جەزمەن بىر مۇئمىندۇركى، ئۇ مۇئمىننىڭكى ھالى نېمىدۇر، ئۇ مانا يەڭگىلدۇر. ئۇ ئەۋلىيا، ئۇ بىر مۇئمىن. يەنى ئاللانىڭكى بار، بار، بىر ئىكەنلىكىگە رەسمىي مانا پۈتۈن ۋۇجۇدى بىلەن نېمە قىلىدۇ؟ ئىشىنىدۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭكى مانا ھاز دەيدۇ. ھاز دېگىنى، يەنى ئۇ ئادەمنىڭكى ھالى يەڭگىل. يەنى ھالى دېگەندە مۇنداق كۆرۈنۈش ئەھۋالى شۇنداق يەڭگىل. ئۇنىڭ ئۆي، پۆي، ئالاقىدار بىر نەرسىسى يوق. ناھايىتى ئاز. كى، ئۇ نېمە ئىدى؟ مانا ئۇ دۇنيادا ئانچە بىلەن ئۇنداق نېمە قىلىپ كەتمەيدۇ. ۋاي، مېنىڭ ئۆيۈم بار، ماشىنام بار، ئۇنداق، بۇنداق نەرسە بېرىپ كەتە دەپ، دۇنيانىڭكى ئىشلىرىغا ئۇنچىۋالا ئەھمىيەت بەرمەي، پەقەت ئۆزىنىڭكى يەڭگىل. يەنى ئۆزى نېمە؟ يەيدىغان، ئىچىدىغان، كىيىدىغان، ئولتۇرىدىغان ياكى ياتىدىغان. بىر يەردە بولسا شۇ كۇپايە قىلىدىغان نېمىلەر ئۇ؟ مۇئمىن. مانا ئۇ مۇئمىنكى نامازنىڭكى نېمىسى ئىدى؟ ئىگىسى ئىدى. مانا نامازغا بەك ئەھمىيەت بېرەتتى. نامازنىڭكى ئۆزىدە بەك نېمىسى بارتى؟ ھېسسى، نېمىسى بارتى؟ ھېسسى بارتى. يەنى ھېسسى، نېسىبى بارتىكى، نامازنىڭ ئۆزىنى پەرزىنىغۇ زادى جايى ۋاقتىدا قىلىدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا نامازنى ئاجايىپ نېمە قويىدىغان بىر مەلۇم چوڭ بىر دەرىجىدە نېسىبى بار بىر ئادەمتى. مانا سۈننەت، ئۇنىڭدىن باشقا مۇستەھەب، تەھەججۇد نامازنى تەرك ئەتمەيدىغان، مانا مۇشۇنداق ئادەم دەيدۇ. مانا ئۇ، يەنە ئۇ ئادەم ئۆزىنىڭكى رەببىسىگە بولغان ئىبادەتنى ناھايىتى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم گۈزەل قىلىدۇ. مانا بۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۇ ئادەم ئاللاغا بويسۇنىدۇ، نېمىدە؟ سىردا. ئاشكارا يەردە ئەمەس. ئۆزىنىڭكى سىررىي دۇنيادا، مەخپىي، مانا روھىي مەنىۋىياتى ۋە ئۇ ئادەمنىڭكى مۇشۇ ئىچكى دۇنياسىنىڭ ئۆزىدىمۇ خەق كۆرسۇن، كۆرمىگەن يەرنىڭكى ئۆزىدە. مانا خەق، يەنى مەخپىي يەرنىڭكى ئۆزىدە ئاللاغا نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ بويسۇنىدۇ. مانا بۇ نېمە ئۇ؟ ئەۋلىيا. مېنىڭ ئەۋلىيالىرىم دېگەن مۇشۇ. مانا مۇشۇ ئادەملەرگە مەغبۇت بولغان نېمىلەر ئۇ ئىنسانلار. مانا خەق كۆرمىگەن يەرنىڭ ئۆزىدە مانا ئاللاغا نېمە قىلغان گەپ؟ بويسۇنىدىغان گەپ. مانا ئاللا خەق بار يەردىغۇ، خەق كۆرۈپ قالدى دەپ ئۇ چاغدا ھەممە ئادەم ئورتاق. ئەمما خەق كۆرمىگەن يەرنىڭ ئۆزىدە ئاللا كۆرۈپ قالىدۇ، ئاللا كۆرىدۇ دەپ ئاللاغا بويسۇنۇشنىڭ ئۆزى مانا ئۇ ئادەمنىڭكى زاھىر ھەم مەنىۋى تەرەپتىن، ھەممە تەرەپتىن ئاللاغا نېمە قىلغان گەپ؟ بويسۇنىدۇ دەيدۇ. ۋە بولىدۇ بۇ ئادەم، مانا چۆككۈچى بولىدۇ، ئىنسانلارنىڭكى ئىچىگە نېمە قىلغۇچى بولىدۇ؟ چۆككۈچى بولىدۇ. كى ئىشارەت قىلمايدۇ ئۇ ئادەمگە نېمە بىلەن؟ بارماق بىلەن. يەنى بۇ ئادەم خەلق ئوتتۇرىسىغا ئارىلىشىپ كېتىدۇ. ئارىلىشىپ كېتىپ، بۇنىڭكى ئالاھىدە بىر نېمىسى يوق، ئىمتىيازى يوق. ۋوي، پالانى ئالىم، پالانى ئەۋلىيا، پالانى شەيخكەن، پالانى كاتتا ئادەمكەن دېمەيدۇ دەيدۇ. ھېچكىم بۇنىڭ ئۈچۈن ئۇنداق قىلمايدىغان بىر نېمە ئۇ ئىنسان. ۋە بولىدۇ بۇ ئادەمنىڭكى رىزقى كاپاپ بولىدۇ. يەنى بۇ ئادەمنىڭكى يېمەك-ئىچمەك، ئۇ ئادەمگە مانا ھايات كۆچۈرىدىغان نەرسىنىڭكى ئۆزى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى يېتەرلىك شەكىلدىچۇ بولىدۇ. ئۇنچىۋالا جىقچۇ ئەمەس. كەپ، يەنى كاپاپ، يەنى كىپايە دەيدۇ. يەنى ئۆزىنىڭكى يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، تۇرۇۋالغۇ جايغا پەقەت شۇ نەرسىلا بولىدۇ. ئۇنىڭدىن ئوشۇقچە ئېلىۋالمايدۇ. ئالاھىدە نېمە قىلىپ. شۇڭا بۇ ئادەم بۇ كاپاپ بولغان رىزقىنى ئۆزىگە نېمە قىلىدۇ؟ سەبرى قىلىدۇ. سەبرى قىلىدۇ. مانا قالغان ئىنسانلارنىڭ ئۆزى دۇنياغا بېرىلىپ كېتىپ، ۋاي، مېنىڭ پالان نەرسەم بار، پوكۇن نەرسەم بار دېسىمۇ، نەپسى شۇنىڭغا قىزىقتۇرۇپ ئاشتاق قىلسىمۇ، نەپسى ۋە شەيتانلار بۇنىڭغا بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ چىدايدۇ. ھەي، بۇنداق قىلما. ما دۇنيا دېگەن 5 كۈنلۈك دۇنيا. بۇ ئۇزاق قالماي كېتىپ قالىمىز. بۇ ئادەم ئاشتاق قىلسا مەيلى. مەن ئۇنداق قىلمايمەن دەپ مانا مۇشتاقچۇ قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا نەق تىكىپ، مانا خەجلەۋاتىدۇ، ئۆزىنىڭكى نېمە بىلەن؟ قولى بىلەن. قولى بىلەن ئۇ چاغنىڭ ئۆزىدە نەق تىكىپ نېمە قىلىۋاتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بىر قولىنى يەنە بىرىگە قولىغا ئۇرۇپ، شۇنىڭ بىلەن ھەممىنى نېمە قىلىدىغان گەپ؟ تۈگىتىۋالىدىغان گەپ. تۈگىتىپ دەيدىكى، يەنى نەقەدە دېگەن گەپ ئەسلى ھېلىقى پۇلنى خەجلەپ تۈگەتتى دېگەن گەپ. ئەسلى ما يەردە پۇلنى خەجلىگەن ۋاقتىدا ھېلىقى ساتىپ نېمە قىلغان ۋاقتىدا قولىنى مۇنداق ئۇرۇپ، ئۇرۇپ قىلىدۇ. يەنى بۇ ئادەم، مېنىڭ قولۇمدا ھېچقانداق بىر نەرسە يوق. مېنىڭ مۇشۇ نەرسە شۇ، دەپ ئاشۇنداق نېمە قىلىدىغان ئادەم بۇ. مانا دەيدۇ ئۇ ئادەم، دەپ شۇنداق دەيدىكەن. ئۇججىلەت مەنىيەتۇھۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، مانا ئالدۇرۇلىدۇ بۇ ئادەمنىڭكى ئۆلۈمى نېمە قىلىدۇ؟ ئالدۇرۇلىدۇ. يەنى ئالدۇرۇلىدۇ. يەنى ناھايىتى ئىتتىك، تۇيۇقسىز، مانا مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، مانا كېلىدىغان گەپ دەيدۇ ئەمدى. يەنى بۇ ئادەمنىڭكى ئۆلۈمى ئاشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ئالدىرىتىپ، يەنى باشقا ئادەمگە نىسبەتەن خەق ئۇقماي. ئۇ چاغدا، ۋاي، قېنىدى بۇ ئادەم، ئەجەب بىر ئۆلۈپ كېتىپتۇ يا دەپ، ئاشۇ سۈرۈشكە كېيىن قالغان ۋاقىتتا ئۇ دىققەت قىلمىغاندىن كېيىن، چوڭ ئادەم بولمىغاندىن كېيىن، خەلق ئوتتۇرىسىدا مۇشۇنداقچۇ قىلىدۇ. مانا دەيدۇ ئەمدى. مەنىيەتۇ دېگەن ئۆلۈم دېگەن گەپ. شۇنىڭ بىلەن ئاز بولىدۇ بۇ ئادەمگە يىغلىغۇچى ئاياللار. مانا ئۇ ئادەمگە يىغلىغۇچى ئاياللار نېمە ئۇ؟ ئاز. يەنى ئۇنىڭكى ئانچە تۇغقىنىچۇ يوق. مانا باۋاكى دېگەن باكىيەتۇننىڭكى جەمئىسى، بەكا دېگەن يىغىل دېگەن گەپ ئەنە. مانا ئاز بولىدۇ بۇ ئادەم ئۆلۈپ كەتكەن ۋاقتى ئۆزىدە ئاشۇنداق. مانا شۇ ئۆلۈم ناھايىتى ئىتتىك ئالدىراپ، يەنى بىر ئادەم ئىتتىك، ئىتتىك نېمە قىلىدىغان گەپ. مانا ئاپىرىپ ئۆلسە ئۇنى دەپنە قىلىپ قويۇۋالىدىغان گەپ. باشقا ئادەمنىڭكىدەك چوڭ ئادەم، ۋاي، ئاسا كەلسۇن، بۇ كەلسۇن، ئۇنداق كەلسۇن دېمەيدۇ ئەمدى. يەنى شۇنىڭدەك بىرلىكتە بۇ ئادەمنىڭكى مانا يىغلايدىغان تۇغقانلىرى، مانا ئاياللىرى، ئايال تۇغقانلىرى ئۈچۈن يوق. مانا مۇشۇنداق. يەنە ئاز بولىدۇ بۇ ئادەمنىڭ نېمىسى؟ مىراسى. مىراس ئاز بولىدۇكى، مىراسى نېمىچۇ؟ يوق. مىراس قىلاي دېسە، تەقسىم قىلسا، تۇغقانلىرىغا ھەم ئاز، ھەم يوق. يەنى ئاز بولسىمۇ ئاز. مانا مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزى مېنىڭ ئەۋلىيالىرىم بولۇپ، مانا بۇ ئەۋلىيانىڭكى ئۆزىگە قالغان ئىنسانلار بىزمۇچۇ مۇشۇنداقچۇ بولساقكىنە. مانا ھەممە ئادەم قىزىقىدىغان مېنىڭ ئەۋلىيالىرىمنىڭكى خۇسۇسىيىتى مانا مۇشۇ، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشۇنداقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن مانا ئاللا تائالا مانا تەسۋىرلىگەن، ئاللا تائالا تەرىپ قىلغان ئەۋلىيالارنىڭكى سۈپىتى مانا مۇشۇ، مۇشۇنداق بولىدۇ ئەمدى. مۇشۇنداق بولسا، ئاندىن كېيىن بۇ ئەۋلىيا بولىدىغان گەپ. يەنە ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ئۇمامە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، توغرا قىلدى ماڭا مېنىڭ رەببىم. مانا بۇ دۇنيانى نېمە قىلدى؟ ماڭىچۇ توغرا قىلىپ، دۇنيانى ئۇنى بۇنى كۆرسەتتى. كۆرسىتىپ مانا، تاشۇكى قىلغاي، ئۇ ئاللا مەن ئۈچۈن مەككىنىڭكى بۇتھا دېگەن ئاش تاشلىق ئەتراپى يوغان سايلىق ئاشۇنداق بىر جايى بار ئەمدى. بەتھا مەككە دەيدىغان. شۇنداق ئىككى تاغنىڭكى ئارىلىقى بولغان بەك كەڭ ساي. مانا ئاش جاينىڭكى ئۆزىدە ماڭا بىر ئالتۇن قىلىش. مانا ئالتۇن قىلىپ بېرەي دەپ ئاللا تائالا ماڭا نېمە قىلدى؟ ئۇنى توغرا قىلدى. ھەي مۇھەممەد، سەن مانا دۇنياغا مانا ساڭا لازىم بولسا، مەن مۇشۇ مەككىنىڭكى ئاشۇ سايلىقى بار، شۇ ساينىڭ ئۆزى بەتھا مەككە دەپ ئاشۇنداق نېمە قىلىنىدۇ؟ مەن دېيىلىدۇ. شۇ چاغنىڭكى ئۆزىدە مەن ساڭا نېمە قىلاي بۇنى؟ مەن ئاشۇ ھېلىقى، ساڭا مەن ئالتۇن قىلىپ بېرەي دەپ ئاللا ماڭىچۇ مۇشۇنداق توغرا قىلدى. دېگەندىن كېيىن مەن دېدىم مەن، ياق، يا رەببى، مەن ئۇ ئالتۇن لازىم ئەمەس. ۋەلىكىن تويىمەن بىر كۈنى ۋە ئاچ قالىمەن بىر كۈنى. بىر كۈن توق، بىر كۈنچۇ ئاچ يۈرىمەن. قاچانكى نېمە قىلسام، مەن قورسىقىم ئاچ، مەن مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە سىلىگە تەزەررۇ قىلىمەن. مېنىڭ قورسىقىم ئاچ، يەيدىغان بىر نەرسە يوق دېگەن ۋاقىتتا، يا ئاللا، مېنىڭ مۇشۇنداق، مېنىڭ قورسىقىم يەيدىغان بىر نەرسە يوق، ماڭا بىر رىزىق بەرسە، بىر نەرسە بەرسە دەيمەن. ۋە سىلىنى ئەسلەيمەن. شۇنىڭ بىلەن سىلىنى نېمە قىلىمەن؟ ئاچ يۈرسەم، سىلىنى ئەسلەيمەن. قاچانكى قورسىقىم تويسا، مەن سىلىگە نېمە قىلىمەن؟ ھەمدە ئېيتىمەن. ئەلھەمدۇلىللا دەپ مۇشۇنداقچۇ قىلىمەن. ۋە سىلىگىچۇ شۈكۈر قىلىمەن. مەن مۇشۇنىڭكى بولۇشىنى، مەن مۇشۇنداق ھايات بولۇشىنى مەن نېمە قىلىمەن؟ بۇنى ئىختىيار قىلىمەن. ئۇ ماڭا ئۇ مەككىنىڭكى سايلىرى توشقۇدەك ئۇنداق ئالتۇن بەرمىسە، ئۇ بولمايدۇ ماڭا. مېنىڭ تۇرمۇشۇم مۇشۇنداق بولسا بولىدۇ دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېگەن. يەنى، دېمەك، بىزنىڭكى ئەمدى پەيغەمبىرىمىز ۋە بىزنىڭكى يېتەكچىمىز، بىزنىڭكى دۇنيا ۋە ئاخىرەتتە مېنى توغرا يەرگە باشلايدۇ دەيدىغان، مېنى ئاش پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى قىلغان ئىشى ھەم ئارزۇسى بۇچۇ ئەمەلىيىتى مېنى مۇشۇ. مېنى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق ئاددىي ساددا ياشاشنىڭكى ئۆزى بىر نېمە ئۇ؟ بىر سۈننەت ما دۇنيانىڭ ئۆزىدە. بىز ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ئەگەشتۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا سۈننىتىگە مانا ئەمەل قىلىمىز دەيدىكەنمىز. بىزمۇ مۇشۇنداق ھالەتتىچۇ بولۇشىمىزچۇ كېرەك. ئەمدى مۇشۇنداق ھالەتنى بولساقمۇ، لېكىن مۇشۇنداق بولۇپ قاپتۇ. يەنى قەلبىمىزدە مۇھەممەد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەلبىگە ئوخشاش. يەنى دۇنيانىڭ ئۆزىنى ئانچە بەك ئەھمىيەت بېرىپ كەتمەيدىغان. ۋوي دەپ دۇنيانىڭكى ئىشىنىڭكى ئۆزىدە قالغان ئىشلارغا ھەممە ئىشنىڭكى ئۈستىدە يۇقىرى بولىدۇ. ھەر قانداق بىر ئىشنىڭكى ئۆزىنى مانا ھەل قىلىدۇ دەيدىغان ھازىرقى مانا پاسىت، بۇزۇق، ناچار ئىدىيەنىڭكى تەسىرىدىن ئۆزىمىزنى شۇ ساقلىشىمىز، ئۇنداق بىر ھالەتچۇ بولماسلىقىمىز كېرەك. شۇ بولماسلىقىمىز كېرەك. مانا مۇشۇنداق دۇنيادا مانا مۇشۇنداقچۇ ياشاش كېرەك. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مۇشۇ مانا قىلىقى، مۇشۇ ئارزۇسى، ئۇنىڭدىن باشقا مانا يۇقىرىدا ئوقۇغان ئاشۇ ئەۋلىيالارنىڭكى سۈپەتلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى مانا ھەدىسلىرى ۋە ئۇنىڭدىن باشقا ئالدىنقى دەرسلەردە ئوقۇغان ئاشۇ نەرسىنىڭ ھەممىسى بىز مۇئمىن مۇسۇلمانلارنى مۇشۇ ھەدىسلەرنى ئاڭلىساق، قەلبىمىزنى رەسمىي يۇمشىتىپ، دۇنيا بىلەن ئانچە بەك ئەھمىيەت بەرمەيدىغان، پەقەت ئاللا، ئاللانىڭ رىزالىقىنى دەيدىغان ۋە ئاخىرەتكىچۇ شۇنىڭكى ئارزۇسى قىلىدىغان كىشىچۇ بولىمىز. مانا بۇ بىزنىڭ قەلبىمىزنى نېمە قىلىدۇ بۇ؟ رەسمىي ئېرىتىدۇ. بۇ قىلىش ئارقىلىق ئاندىن كېيىن ئوتتۇرىمىزدا ھەممە ئىشچۇ بولىدۇ. مېھىر-مۇھەببەت، بىر-بىرىمىزگە دوستلۇق، مانا مۇشۇنداق بولىدىغان گەپ ئەمدى. ئۇبەيدۇللا ئىبن مۇھسىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئۇبەيدۇللا، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەمكى سىلىنىڭ ئىچىڭلىدىن تاڭ ئاتتۇرسا، ئۆزىنىڭكى نەپسىدە خاتىرجەم. سىربىھى دەيدۇ، سىر دېگەن نەپسى دېگەن گەپ. ئۆزىنىڭكى نەپسىدە بۇ ئادەم ئەمىنكەن. يەنى نەپسى نېمىكەن؟ خاتىرجەم. ھېچقانداق بىر ياكى نېمە يوق. يا بىر ئانداق بولامىكىن، مۇنداق بولامىكىن دەپ غەم، ئۇنداق بىر نەرسە يوق. مۇشۇنداق تاڭ ئاتتۇرۇپتۇ. يەنە مۇئافەن فى جەسەدىھى. مانا ئۆزىنىڭكى بەدىنىدە مۇئاف، يەنى خاتىمە، تىنچلىق، يەنى سىھەت، ئاپىيەت. بۇ ئادەم ھېچقانداق بىر نېمە بولماپتۇ، كېسەل، بىر بەدەنلىرىچۇ يوق. مانا قاراپ باقسا، بىر كۈن مۇشۇنداق تاڭ ئاتتۇرغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى قېشىدا باردۇر، شۇ ئادەمنىڭكى بىر كۈنلۈك نېمە بار؟ ئوزۇقى بار. يەنى بىر كۈنلۈك يەيدىغان يېمەك، ئىچمەك يەيدىغان نەرسىچۇ بار. مانا مۇشۇنداق بولسا، گوياكى جۇغلاندى شۇ ئادەمگە دۇنيا. مانا، ھازا يەھىزۇ دەيدۇ، ھەيز دېگەن جەمەئە مەنىدە، ما دېگەن ھىزەت دېگەن قىلەتكە ئوخشاش بۇ مەجھۇل. گوياكى جۇغلاندى شۇ ئادەمگە دۇنيانىڭ ھەممە نەرسە جۇغلانغاندەك ئاشتاقچۇ بولغان بولىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ ئەمدى. ئەمدى دېمەك، مانا بىز مۇشۇنداق بىر تۇرمۇشتا بولساق، قەلبىمىز، بىزنىڭكى بەدىنىمىز نېمە؟ ساغلام. مانا روھىمىزدا ئۇنداق غەم-چۇ يوق. ئاللاغا ئىلتىجا قىلىپ، كۆڭلىمىز نېمە ئۇ؟ مانا ئىبادەت قىلىپ، زىكىر تەسبىھ، مەسىلەن، ئىلىم ئوقۇپ، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئادەمنىڭ نېمىسى شۇ، ناھايىتى خۇشال بولىدۇ. خۇشال بولغان ۋاقىت ئۆزىدە بىزگە ئۇنچىۋالا دۇنيا ئۇنداق بولمىسىمۇ، مانا مۇشۇ بولغانلىقنىڭ ئۆزى بىر كۈنلۈك يەيدىغان نەرسىمىز بار. ئانداق بولغاندىكىن بۇ گويا بۇ ئادەمگە نىسبەتەن بىر دۇنيانى ئاللاچۇ بەرگەندەك بولىدۇ. دۇنيا جۇغلىغاندەك بولىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇنداق ياخشى كىشىلەرمۇچۇ بار. دۇنيانى ئانچە بەك نېمە قىلمايدىغان، مانا ھە ئۇ دەپ كەتمەيدىغان. بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە، مانا ئەسلى مۇئمىننىڭكى ئەسلى قىياپىتى ۋە مۇئمىننىڭكى ئەسلى، مانا ماھىيىتى مۇشۇنداق بولىدۇ. لېكىن مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ھەممە ئادەم بۇنىڭغا ھەيران قالىدۇ. قانداق گەپ بۇ دەپ. چۈنكى ئىنساننىڭكى مۇشۇ 8 مىليارد ئەتراپىدا ئىنساندا ھەممىسى دېگۈدەك چوڭ-كىچىك، ھەممىسى نېمىگە ماڭىدىغان گەپ؟ دۇنيانى دەپ ماڭىدىغان گەپ. دۇنيا، دۇنيا، دۇنيا. بالىلىرىنىڭ ھەممىسى، مانا ئوقۇتۇش نېمىسى كەلسۇن، شۇ ئا كەسىپتە ئوقۇسام، مانا ئوقۇسام، ماشۇنداق قىلسام دەپ دۇنيالىق نېمە قىلىدىغان گەپ؟ مانا يۈگۈرۈپ ماڭىدىغان گەپ. ئەمما ئاخىرەتلىكچۇ؟ بۇ كاپىرلارغۇ شۇنداق. 8 مىليارد دېدۇق. ئەمما مۇسۇلمان دەپ دەۋاتقان كىشىلەرنىڭ كۆپىنچىسى مۇشۇ دۇنياغا بېرىلىپ كەتكەن گەپ. دۇنياغا بېرىلىپ كېتىپ، ئاللا بەرگەن مۇشۇنچە بولغان نېمەتكە رازى بولماي، يەنە تېخىمۇ قىلسام بولدى دەپ ئۆزىنىڭكى دىنىنى، ئۆزىنىڭكى غۇرۇرىنى، ئۆزىنىڭكى ئىسلامىنى ۋەيران قىلىۋاتقان ئىنسانلارنى ھازىرچۇ كۆرۈۋاتىمىز. مانا، ھازىر بار مانا. كۆرۈۋاتىمىز. مىقداد ئىبن مەدى كەرەب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مىقداد، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ما مەلەئە ئادەمىيۇن ۋىئائەن شەررەن مىن بەتنىن دەپتۇ. توشقازمىدى بىر ئادىمىي، بىر ئىنسان، بىر قاچىنى يامانراق قورساقتىنمۇ دەيدۇ. قورساقتىنمۇ يامانراق بىر نەرسە توشقازغىنىچۇ يوق ئىنساننى. قورساق تويغۇزۇپ كەتكەننىڭ ئۆزى ئاجايىپ نېمە يامان بىر ئىش. تازا يوغىناپ، قورسام تويغۇزدۇم دەپ، شەھۋەت، مانا يېمەك ئىچمەك قورساق شەھۋىتىدىن ئىبارەت بولغان شەھۋەتكە ئاساسەن يەپ تازا ئاشتاق قىلىشنىڭ ئۆزى، مانا بىر ئادەمگە نىسبەتەن ئەڭ يامان ئىشنىڭچۇ بىرىچۇ بۇ. دەيدۇ. بىھەسبى ئىبنى ئادەم ئۇكۇلاتۇن. مانا ئادەم بالىسىغا يېتىدىغان نەرسە نېمىدۇر؟ بىر قانچە نېمىدۇر؟ لوقمىچۇ نەرسىدۇر. مانا ئۇكۇلاتۇن دېگەن، ئەكلەتۇننىڭكى، ئۇكۇلاتۇننىڭ نېمىسى؟ جەمئىسى ئۇكۇلات. يەنى ئادەمگە ئۇنچىلا قورساقنى تويغۇزۇپ، شەھۋەت بىلەن ئانى-مانى يەپ، ئۇنداق قىلىشنىڭكى نېمىسى يوق، ھاجىتى يوق. ئۇنىڭغا بىر قانچە نەرسە يېسىچۇ بولدى. قورساق دېگەن نەرسە شۇ كىچىك بىر نەرسە ئۇ. بۇ يەردە تويمايۋاتقان نېمە؟ كۆز بىلەن ئۇ ئادەمنىڭكى نەپسى ۋە شەھۋەت. شۇنىڭكى ئاندىن كېيىن تويما دەپ تاتلىق لەززەت ئالىمەن يەپ دەپ، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن كىچىككىنە بىر ئاشقازاننىڭ سۈرىتىنى كۆرىمىز. ئاشقازاننىڭ سۈرىتى ئەزانىڭ ئىچىدىكى يەنى كىچىك بەك بولسا ئۇنىڭكى چوڭلۇقى قانچىلىك كېلىدۇ؟ جىگەرچىلىك كېلىدۇ. شۇ جىگەرچىلىك كەلگەن نەرسىنىڭ ئىچىگە يەۋاتقان نەرسە قارىساق يوغان بىر نەرسە. ئۇنى يەپ، ئۇنىڭدىكى تويماي ئەتراپىدىكىنى يەپ، مۇشۇنداق يەپ قورساقنى يوغان دەپ ئاندىن كېيىن مۇشۇنداق قىلىدىغان ئىش. بۇ ئەڭ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئەڭ يامان ئىش دېدى. چۈنكى يامان ئىشنىكى مانا ھازىر كۆرۈۋاتىمىز. يامان ئىش قانداق بولىدۇ؟ مانا يامانلىقنىڭكى ئۆزى شۇ قورساق توقنى جىقلىقتىن، جىق يېگەنلىكتىن جىق كېسەل كېلىپ چىقىدۇ. مانا ھازىرقى، مانا ھەر خىل كېسەللەر ھازىر ۋۇجۇدقا كېلىۋاتىدۇ. بۇ نېمىدىن بولۇۋاتىدۇ دېسە، مانا مۇتەخەسسىس ئالىملارنىڭكى دېيىشىچە توقلۇقتىن چىقىۋاتىدۇ. توقلۇق. بىر نەرسە ئۆزىنىڭكى دائىرىسىنىڭ ئىچىدە ئېشىپ كەتكەن ۋاقىت ئۆزىدە جەزمەن ئۇ نەرسىنىڭ ئۆزى ئۇ رېئاكسىيە، تەتۈر، زەرەر شەكلىدىكى بىر رېئاكسىيە بېرىدۇ. بۇ ھەممىمىزگە مەلۇم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، ئىبنى ئادەمگە يېتىدىغان نەرسە بىر قانچە لوقما. شۇ يېتىدۇ، ئۇنچىۋالا يەپ قالمىسىمۇ بولىدۇ دەيدۇ. كېت، مانا يۇقۇمنى، مانا بۇ بىر قانچە لوقما، مانا تۈز قىلىدۇ ئۇ ئادەمنىڭكى سۇلبىنى. يەنى ئۇ ئادەمنىڭكى مۇشۇ بەدەن دۈمبىسىنىڭ ئۆزى تۈپتۈز قىلسا، قىلغۇدەك، يەنى ھايات كىرىپ ماڭالىغۇدەك مۇشۇنداق بىر نەرسە يېسە، شۇ نەرسە كۇپايە قىلىدۇ. دەيدۇ. ئەگەر ئەگەر بولسا، لازىم لابۇددە ئىكەن، يەنى لامۇھالە، زادى يېمىسەك بولمايتتى. ھە، بۇنچىۋالا يەنە ما ئادەمنىڭكى ھايات قالغۇدەك نەرسە، يېسەكچۇ بولمايسا، جىقراق يېسەك بولدى دېسەك، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ فەسۇلۇسۇن تائامۇن ۋەسۇلۇسۇن شارابۇن ۋەسۇلۇسۇن لىنەپسىھى دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئۈچتىن بىرى، قورسىقىڭىزنىڭ ئۈچتىن بىرى يېمەك بولىدۇ. ئۈچتىن بىرى ئىچىملىك بولىدۇ. چۈنكى ئىچمىسىڭىز بولمايدۇ. بۇ ھايات سۇ دېگەن. شۇنىڭدەك ئۈچتىن بىرى ئۆزىڭىز ئۈچۈن بولىدۇ. يەنى ئۈچتىن بىرىنى سىز قورساقنىڭكى ئۆزىنى ئۈچ پارچىغا ئايرىڭ. بىر پارچىغا يېسىڭىز بولىدۇ. بىر پارچە، يەنى، شۇنچە يېسىڭىز، يەنى يېگۈدەك يېسەم بولدى دېگۈدەك ھالەتتىكى. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىچىڭ. بۇ ئىككى. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆزىڭىز شۇ قىلىپ قويۇڭكى، مەسىلەن، شۇ يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە يەنە بىر يەردە مېھمان بولۇپ قالىدۇ يا بىر ئىش بولۇپ قالىدۇ. مەن ئاشۇنداق ئاچراق، ئاشۇنداق يەنە يېسەم بولدى، يەنە دېگۈدەك ئاشۇنداق بىر ھالەتتە شۇ قويسىڭىزچۇ بولىدۇ. ئۇنچىۋالا يەپ، مۇشۇنداق قىلىپ، ئاچ تويغۇزۇپ، كىيكىرىپ، ئۇنداق قىلسىڭىز، بۇ ئىنسانلارغا نېمە؟ ئەڭ زەرەرلىك نەرسە بۇ، دەيدۇ. مانا ھازىر كۆرۈۋاتىمىز زەرەرنى. ھازىر ئىنسانلار شۇ جىق يەپ كەتكەنلىكىنىڭكى سەۋەبىدىن بۇ سەمرىپ، سەمرىپ نېمە قىلىدۇ؟ يەپ، شەھۋەت ئاساسەن بىر يەيدۇ، قورساقنى تازا تويغۇزىمەن دەپ. تازا تويغۇزىدۇ. ئۇنىڭدىن كېيىن سەمرىپ كەتتىم دەپ، بۇ بىچارىلەر ئانى يەيمەن دەپ، ئوبدان نەرسە يەيمەن دەپ، چىقىمنى تازا قىلىدۇ. تازا كىيكىرىپ، تازا يەيدىغان گەپ. ئۇنىڭغا بىر چىقىم بولىدۇ. تاپقان پۇل ئۇنىڭغا ماڭىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن مەن سەمرىپ كەتتىم، سەتلىشىپ كەتتىم دەپ، دۇنيا ھازىر شۇنىڭغا قاراپ قالغان بولغاندىكىن، بۇرۇنقى دەۋرنىڭكى ئۆزىدە سەمرىپ كەتكەن ئۆزى ئەڭ گۈزەللىك دەپ قارايتتى. ھازىر ئەمدى سەمرىپ كەتكەن ئۆزىنى سەتلىك دەپ قاراپ ئەمدى خەق ياراتمايدىكەن، نېمە قىلمايدىكەن دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ ئورۇقلايمەن دەپ، ئۇنىڭغا بىر نېمە قىلىدىغان گەپ، ئاندىن كېيىن پۇلچۇ خەجلەيدىغان گەپ. ۋاي، ئانداق قىلسىڭىز گۈزەل بولىسىز، مۇنداق قىلسىڭىز ئورۇقلايسىز، مۇنداق بولسىڭىز كىلو بېرىسىز دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن ئۇ بارمىغان يەر قالمايدۇ. سپورت زالى دەيدۇ، ئۇنى قىل دەيدۇ، بۇنى قىل دەيدۇ. مانا بىچارە ئاياللارنىڭكى ئۆزى شۇنىڭ بىلەن ئاۋارە، يەيدىغاننى تازا يەيدۇ. ئاخىرىنى ئاپىرىپ بۇنى ئورۇقلايمەن دەپ تازا قىممەتدارنى تازا يەيدۇ. ئۇنىڭدىن كېيىن سپورتقا بارىمەن، ئانى قىلىمەن دەيدۇ. ئۇنى بىر بارىدىغان گەپ. مانا ئۇ، مانا بۇ زەرەر دېگەنچۇ مانا مۇشۇ يەنى. راست زەرەرمىكەن؟ زەرەر. ئۇنداق بولماسلىق ئۈچۈن قانداق قىلىش كېرەك؟ مانا ھەر نەرسىنىڭكى ۋاقتى بار، ھەر نەرسىنىڭ تەرتىپى بار. شۇنىڭغا ئاساسەن شۇ يېتەرلىك. مانا ئۈچ پارچە قىلىپ، ئاشۇ يېسەم بولغۇدى، يەنە يېسەم بولدى دېگۈدەك دەرىجىدە يېسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بولىدىغان گەپ. سەمرىش نېمە بىلەن بولىدۇ؟ قورساق يېيىش بىلەن بولىدۇ. بۇ بەدەننىڭ يوغان بولۇشى، بۇ قورساقتا كىرگەن، ئاغزىمىزغا كىرگەن نەرسىنىڭكى، يەنى ئاشقازان نېمىسى، شۇ بەدەننىڭ ھەممە يېرى جىق، تارقىتىپ بېرىپ، مانا شۇ ئارقىلىق ئاندىكى گۆش ئاۋۇپ، ئاندىكى سەمرىيدىغان گەپ، ياغ شۇ يەردىن كېلىدۇ. زەرەر دېگەن مۇشۇ ئەمدى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاڭلىدى، بىر ئادەمنىڭكى كېكىرىۋاتىدۇ. كارت، كارت كېكىرىۋاتقاننى ئاڭلاپتۇ. ئەمدى باشقا بىر رىۋايەتنىڭكى ئۆزىدە، يەنى بىر ئادەم بىر كېكىرىۋاتقانلىقىنى كۆرۈپ، ئاڭلىدى دەيدۇ. بۇنىڭدا ئەمدى يەنە بىر رىۋايەتتە بىر كىچىك بالا ئىكەن، تېخى بالاغەت يەتمىگەن، مۇشۇنداق بىر بالا ئىكەن. شۇ يەردە تاماق يەۋېتىپ، شۇ بالا سەل جىق يېدى، مۇشۇ يەردە كېكىرىدىكەن. كېكىرگەندىكىن پەيغەمبەر بۇ گەپنى ئاڭلايدىكەن، ئايەت ئاڭلاپ. مۇشۇ شەرھى شۇكەن. ئەمدى بۇ بالىنىڭ ئۆزى بۇ يەردە كېكىرىدىكەن. كېكىرگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئەقسىر مىن جۇشائىك.» سەن سېنىڭكى كېكىرىڭنى نېمە قىل؟ قىسقا قىل. يەنى ئۇنى نېمە قىل؟ توختات. كار، كار كېكىرمە. چۈنكى ئادەملەرنىڭكى ئەڭ ئۇزۇنى ئاچلىق جەھەتتە قىيامەت كۈنى. قىيامەت كۈنى ئەڭ جىق ئاچ قالىدىغان ئىنسان كىم ئۇ دېسە، مانا ئۇلارنىڭكى ئەڭ ئۇزۇنىدۇر تويۇش جەھەتتە دۇنيادا. مانا ئۇلارنىڭكى دۇنيادا تويۇش جەھەتتە ناھايىتى بەك تويۇپ كەتكەن، داۋاملىق تويۇپ، كېكىرىپ، ئاشۇنداق كاكىراپ، ئاشۇنداق قىلىپ، يەلنى ئۆزىنى چىقاردۇق دەپ قوسۇپ، كار، كار قىلغان ئادەمنىڭ ئۆزى ما دۇنيادا مانا ئاشۇنداق بولغان بولسا، ئاخىرەتكە بارغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئەڭ جىق ئاچ قالىدىغان ئادەم بۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بىز ئۇ دۇنيانىڭكى ئۆزىدە مۇنداق بىر ئاچ قالماسلىقىمىز ئۈچۈن ما دۇنيادا كېكىرگۈدەك، قورسىقىمىز ئۇنداق ئېتىلىپ كەتكۈدەك، ئۇنداق جىق يېيىشكە بولمايدۇ. بۇ. يەنى ئۇ دۇنيادا ئاچ قېلىشقا ئىبارەت بولغان، مەن مۇشۇ نەرسىگە سەۋەب بولغان نەرسە ما دۇنيانىڭكى ئۆزىدە جىق يېيىپ، كېكىرىشنىڭ ئۆزى مۇشۇ بولغان بولسا، بۇ نېمە ئەمەس بۇ؟ دۇرۇس ئەمەس. يەنى بۇ مۇنداق چىقىپ كەتكەن ۋاقتىمىزدا بىزگە ئۇ يەرگە زەرەر يېتىپ كەتسە، ئۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ئۇ دۇنيا زەرەر ئېلىپ كەلگەن نەرسە، ما دۇنيادا قىلىشىمىز ھارام. مۇنداق چىقىپ كەتكەن ۋاقتىمىزدا. يەنى نېمە ئەمەس، بۇ ئوبدان ئەمەس. شۇنىڭ ئۈچۈن قورساق تويغۇدەك، كېكىرىپ كەتكۈدەك ئۇنداق نەرسىچۇ يېيىشكە بولمايدۇ. مانا يۇقىرىقى ھەدىسىمىز شۇ. جىق يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە چىقىدۇ؟ جىق يېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ناھايىتى ئايەتتە دېدۇق، كېسەل چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا ھۇرۇنلۇق چىقىدۇ. ئۇنىڭدىن باشقا ئاندىن كېيىن، قەلبى شۇنداق قەلبىنىڭكى ئۆزى قېتىپ كەتكەن بولىدۇ. مەن جىق يېگەن ۋاقتىمىزدا ئۇ رەھىم قالمايدۇ. ۋە جىق يېسەم بولدى دەپ شەھۋەتكە ئاساسەن ئاشۇ رەھىم تۈگەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قەلبى ئېرىيدىغان ئۇنداق بىر ئىش بولماي، شۇنىڭلا ئاندىن كېيىن ئۇنى خەقنى ئۇرۇپ تالاپ، ئاندىن كېيىن بۇلاپ ئاشتاق يەيدىغان ئىشنى، ھەم زۇلۇم قىلىدىغان ئىشنى شۇ قىلىدىغان گەپ. كەب ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دەيدۇ كەب. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىدىم مەن، دەيدۇ پەيغەمبىرىمىز. جەزمەن ھەر قانداق بىر ئۈممەت ئۈچۈن باردۇر بىر پىتنە بار. يەنى بىر سىناق بار. يەنى ئاللا تائالا مەن تارىختا ئۆتكەن ھەر بىر پەيغەمبەرنىڭكى ئۈممىتىنى بىر ئىش بىلەن نېمە قىلغان؟ سانىغان، سىنىغان. مۇشۇ، مەسىلەن، سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قەۋمىنى مانا شۇ، تۆگىنى مانا يارىتىش ئارقىلىق بۇنىڭ بىلەن سىنىغان. ۋە ئۇنىڭدىن باشقا لۇت ئەلەيھىسسالام، ھۇد ئەلەيھىسسالام دەيدۇ. ئۇنىڭدىن باشقا مۇسا ئەلەيھىسسالام دېگەنلەردەك ئاشۇنىڭكى مانا ئۈممەتلىرىنىڭ ئۆزىنى ھەر نەرسە بىلەن نېمە قىلغان؟ سىنىغان. سىنىغاندىن كېيىن مېنىڭكى ئۈممىتىمنىڭكى سىنىقى، يەنى پىتنىسى نېمە ئۇ؟ مال. دۇنيا. دەيدۇ. مېنىڭكى ئۈممىتىمنىڭكى، ئاللا تائالا مېنىڭ ئۈممىتىمنى مۇشۇ مال ئارقىلىق نېمە قىلىدۇ؟ سىنايدۇ. مېنى مال ئارقىلىق سىناپ، ئاندىن مۇشۇنداق ھازىرقى دەۋردىكى پۈتۈن ماللارنىڭ ھەممىنى ئېچىۋاتىدۇ. مېنى قاراپ باقساق ھازىر، مېنى مۇشۇ دۇنيانىڭكى، مېنى ئاساسەن بايلىقنىڭكى ئاساس نەرسە نەدە؟ مۇسۇلمانلار ياشىغان يەردە. مۇسۇلمانلارنىڭكى ياشاۋاتقان تۇپراقلىرىدا ئاساسەن بايلىق ھەممىسى شۇ ئاشەدە. مانا ئاشەدە بولغاندىن كېيىن مانا شۇ، ئاشۇ پىتنىكى، ئاشۇ بايلىقنىڭكى ئۆزىنى دەپ بىچارە ئادەملەر مانا ئاشۇنى قىلسام بولدى دەپ، ئاندىن نەچچە ئادەم ئاشۇ پۇلنىڭ كەينىگە چۈشۈپ، ئۇنىڭدىن باشقا، مانا ئاشۇ پۇلنى دەپ، ئاشۇ دۇنيانى دەپ، مانا بىچارە ئادەم ئۆزى، ئۆزىنىڭ زېمىنىدا چىققان نەرسىگە ئىگە بولالماي. مانا يىراق يەردىن نەچچە ئون مىڭ كىلومېتىر كەلگەن كاپىرلار ئاشۇ پۇل مالنى دەپ، مانا ئايەردە ھەر خىل ئويۇننى ئويناش ئارقىلىق، مانا ئۇ يەردىكى نېمىنى ئېلىۋاتىدۇ ئەنە. مانا ئاشۇنداق پۇل مالنى، دۇنيانى، مانا نېفىت بىر نەرسىلەرنى ئېلىپ چىقىپ كېتىپ بارىدۇ. بولمىسا باشقا يەردە كاپىرنىڭ يۇرتىغا بارمايدۇ. ئۇ يەردە چىمدى يوق، ئۇ يەردە ئۇ بايلىق يوق. مۇسۇلماننىڭ قېشىدا نېمە بار؟ زېمىندا بايلىق بار. ھەر خىل سەۋەب بىلەن. بىردەم ئايانى بىزنى تەھدىت قىلدى دەيدۇ، ئون نەچچە مىڭ كىلومېتىر ئايادا تۇرۇپ. دۇنيانى تەھدىت قىلدى دەيدۇ، مېنىمۇ تەھدىت قىلدى، تېررورچى دەيدۇ، مۇشۇنداق قىلىش ئارقىلىق مېنى مۇشۇنداق قىلىۋاتىدۇ ئەمدى. ئەمما ئۇلارنىڭكى زېمىنىدا ئۇنداق بىر نەرسە يوق. مانا ئاللا تائالا بىز ئۈممەتكە مۇشۇنداق مال-مۈلۈكنى بېرىش ئارقىلىق بىزنى نېمە قىلدى ئەمدى؟ مانا سىناپ باقتى، بۇنى قانداق قىلىدۇ؟ يەنى ئۆزى رەسمىي مانا باشقۇرۇپ، ئىگىدارچىلىق قىلىپ، مانا ئوبدان يەرگە ئىشلىتەمدۇ؟ دىننىڭ تەرەققىياتى ئۈچۈن، ئىلا كەلىمەتۇللا ئۈچۈن، مانا مۇشۇنىڭ ئۈچۈن ئىشلىتەمدۇ؟ قانداق قىلىدۇ؟ دەپتى، ئاندىن كېيىن ئىنسانلارنىڭكى ھازىر شۇنداق بەرگەن نېمەتكە ئاساسەن بۇلار بۇنى قەدرىنى بىلمەي، مانا مۇشۇنداق غەپلەت ئۇيقۇسى يېتىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى نېمىسىنى، مانا، باشقىلار ئېلىپ، تېخى ئىشلىتىشكە ئايەتتە تۇرسا ئىگە بولۇش، تېخى ئۇ باشقىلار ئېلىپ، تېخى ئۇلارغىمۇ بەرمەي. مانا شۇنىڭكى ساڭا بېرەم دېگەن دەپ ئۇ يەردىكى ئادەمنى ئۇرۇپ، تىللاپ، ئاشۇ يەردە ئۆلتۈرۈپ، مانا ھەر خىل شەكىل بىلەن. مانا مۇشۇنداق ھالەت شۇ قىلىۋاتىدۇ. راست سىناقمىكەن؟ سىناق شۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز. كەلتۈرۈلدى ئىبنى ئادەمنى، يەنى ئادەم بالىسىنى قىيامەت كۈنى، كەلتۈرۈلدى. گوياكى ئۇ ئادەمنىڭكى بالىسى بېزەچتۇر. يەنى پاقلاندۇر. كىچىك بىر پاقلاندۇر. بېزەچ، دەيدۇ بۇنى پاقلان. يەنى قوينىڭكى بالىسىنىڭ ئۆزىنى نېمە دەيمىز ئۇنى؟ بېزەجۇن دەيمىز. مانا بىر پاقلاندۇر. پاقلانچىلىك كەلتۈرۈلدى دەيدۇ شۇ قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە. كىچىك يەنى. ئاندىن كېيىن، توختىلىدۇ بۇ ئادەمنى ئاللانىڭكى ئالدىدا توختىلىدۇ. شۇ ئەكىرىپ ئاللانىڭ كېلە ما يەرگە دەپ. شۇنىڭ بىلەن دەيدۇ ئاللا ئۇ ئادەمگە، شۇ، ئىبن ئادەمگە دەيدىكى، نېمە دەيدۇ؟ ئەئتەيتۇكە، مەن ساڭىچۇ دېگەن نەرسەڭنى بەردىم. ۋە خەۋۋەلتۇكە، ۋە ساڭا مەنچۇ مۇشۇ، مۇخەۋۋەل دېگەن ئەسلى ئەئتا مەنىدە ئۇما. بۇ يەردە خەۋۋەل دېگەن گەپنىڭ ئۆزى يا شۇ قول، مۇشۇنداق بىر نەرسە كېرەكنى يا كاتتا بىر نەرسە كېرەكنى بەرگەننىڭ ئۆزى خەۋۋەل دەيدۇ. يەنى ئىككىسى بولمىسا ئەتىپ دەپسەن. يەنى مەن ساڭا دېگەن نەرسەڭنى بەردىم ۋە ساڭا مېنى خىزمەت قىلىدىغان ئاشۇ ئۇلاق، ئۇنىڭ باشقا قۇل دەيدۇ. مېنى ھازىرقى دەۋردەك ئۆي، ئاشۇنداق ماشىنا، مېنى بىر نەرسە كېرەك نېمە قىلدىم؟ بەردىم. ۋە مەن ساڭا ئىنئام قىلدىم. مانا ئىنئام قىلدىمكى، ساڭا بېرىشتىن باشقا تېخى ئۇنىڭدىن زىيادە قىلىپ ساڭا تېخىمۇ جىق جوق بەردىم. ئىنئام قىلدىم دېگەن شۇ ئەمدى. نېمەت قىلىپ، يەنى ئۆزلەرنىڭكى تۇرمۇشىغا يەتكۈدەك بېرىشتىن باشقا يۇقىرىقىدەك، ئۇنىڭدىن باشقا ئىنئام قىلىپ تېخى زىيادە قىلىپ تېخى ھەسسىلەپچۇ مۇشۇنداق نېمە قىلدى؟ بەردى. ئانداق بولغاندىن كېيىن، فما صنعت، نېمە قىلدى؟ دەيدۇ. دېگەندىكى دەيدۇ ئۇ ئادەم، يا رەببى، ھەي رەببىم، مەن بۇنى جۇغلىدىم ۋە ئۇنىچۇ كۆپەيتتىم. ۋە ئۇنى مەن نېمە قىلدىم؟ ئاشۇ دۇنيادا قىلىپ قويدۇم. بىر نېمەسىنى جىقراققا ئاساسەنكى بولغان ئىدى ئۇ نەرسە. يەنى بۇرۇن بولغان نەرسىدىنمۇ شۇنداق جىق ئاشتاقچۇ قىلىپ قويدۇم. مەن توپلاپ ئاشا يىغىپ، مەن ئاشتاقچۇ قىلىپ قويدۇم. ئانداق بولغاندىن كېيىن، يا رەببى، قايتۇرسا مېنى ئاشۇ دۇنياغا، قايتۇرسا مېنى، نېمىگە، مېنى شۇ نېمە قىلسا، ئاشۇ دۇنياغا قايتۇرسىلا، مېنى ئېلىپ كېلىمەن سىلىگە، ئاشۇ نەرسە ھەممىنى ئېلىپ كېلەي، دەيدۇ. ئەمدى بۇ ئادەم شۇنداق ئەقىل ئەمدى. دېگەندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا ئۇ ئادەمگە، أرني ما قدمت. ئۇنداق بولسا، نېمىنى ئىلگىرى قىلدىڭ؟ ماڭا كۆرسەت. مەن ساڭا شۇنداق نېمەتنى بېرىپتىمەن. ھەتتا ئىنئام قىلىپ بېرىپتىمەن شۇنداق نەرسىنى. ئۇ بەرگەندىن كېيىن، ھا، ماقۇل. بۇنى بەرگەنگە ئاساسەن ماڭا ياكى ما دۇنياغا، ما يەرگە كەلگەن ۋاقتى مانى ئىشلىتىمەن دېگەنگە ئاساسەن نېمە ئىشلارنى قىلدىڭ؟ شۇ پۇلغا قارىتا. مېنى خەير ئېھسان قىلدىڭمۇ؟ زاكىتىنى بەردىڭمۇ؟ مۇشۇنداق موھتاج بولۇپ قالغان، مىسكىن ۋە غېرىب مىسكىن ۋە ئۇنىڭدىن باشقا دىننىڭ ئېھتىياجى دېگەن ئاشۇنداق ئاللانىڭ يولى دېگەن يەرگە سەن بەردىڭمۇ؟ مېنى ئاشۇ دۇنياغا ئەسقاتىدۇ دەپ ئاشۇ بىر ئىشنى قىلدىڭمۇ؟ نېمە قىلدىڭ؟ دەيدۇ. دېگەندىكى دەيدۇ، يا رەببى، ئۇ ئادەم، يا رەببى، يا رەببى، مەن ئۇنى ئۆزەم جۇغلىۋەپتىمەن. ۋە ئۆزەم كۆپەيتىپتىمەن. ۋە ئۇنى بۇرۇن بولغان نەرسىنى جىقراق قىلىپ قويدۇم دۇنيادا. مەن ئىشلەتمەپمەن باشقا يەرگە. ئەي، توپلاپ يۈرۈپتىمەن شۇ چىمەلىدەك. مەن مۇشۇنداق قىپتىمەن، دەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ دەپ يەنە، دەپ يەنە، ۋاي قايتۇرسا مېنى ئاشۇ دۇنياغا قايتۇرسا ئىككىنچى قېتىم، مەن سىلىگە مۇشۇنىڭكى ھەممىسىنى ئەكېلەي، دەيدۇ. مېنى ئەكەلگەنىمدە ھازىر مۇشۇ ئەكىپ بېرەي دەيدۇ. ئەمدى دەيدۇ. ئەمدى قاچانكى ھېلىقى بەندە، ئاللا تائالا ئەمدى ئۇ بەندىنىڭ ئۆزى بىر بەندىكى، ئۇ ھېچقانداق بىر ياخشىلىقنىچۇ ئىلگىرىچۇ قىلمىغان. قاراپ باقسا بىر، مانا بۇ ئىككى تەرەپتە يازغان پېرىشتەنىڭكى ئۆزى بۇ، يەنى كىرامان كاتىبىن، مانا بۇ كىتابلىرىنىڭكى ئۆزىدە يازغان دەپتەرنىڭ ئۆزى يوق. ھېچقانداق ساۋاب قىلدى، ياكى ئاۋۇ بەردى، ماۋۇ بەردى، ياكى مۇنداق ياردەم قىلدى دېگەن نەرسە يوق. ئاندىن كېيىن قانداق قىلىدۇ؟ قاراپ باقسا، شۇنىڭ يوق، يوق بولغاندىن كېيىن، فيمضى به إلى النار. ئاندىن كېيىن بۇ ئادەمنى دوزاخقا يۈرگۈزۈلىدۇ. دوزاخقا يۈرگۈزۈپ، ماڭا ئىشتە دەپلا ئاپىرىپ، دوزاخقا ئاپىرىپ تاشلايدۇ. دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رەھمەتۇللا ئەلەيھ رىۋايەتچۇ قىلدى. يەنى بۇ دۇنيادىكى مانا بايلارنىڭكى ئىشىچۇ مۇشۇ ئەمدى. ھېچقانداق بىر يەر ياخشىلىق قىلمايدىغان ئادەم ئىش. ئەمما ئۇ نەرسىنىڭ ئۆزى نېمە ئىكەن؟ پۇل باركەن دېگەندەك ياخشى يەرگە ئىشلىتىپتۇ، دېگەندەك يەرگە بېرىپتۇ. ئۇنداق قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ مۇكاپاتى فەۋقۇلئاددە نېمە بولىدۇ؟ يۇقىرىچۇ بولىدۇ. مانىڭكى كىرچۇ كىرمەيدۇ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى، بۇ ئەبۇ ھۇرەيرە، دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن بىر نېمەسىنىڭكى بىرىنچىسىكى سورىلىدۇ بەندىدىن قىيامەت كۈنى. قىيامەت كۈنى بىرىنچى بولۇپ سورىلىدىغان نەرسە نېمە بولسا، نەئىمدىندۇر. يەنى نېمەتتىندۇر. ئاللا تائالا شۇ كىشىگە بەرگەن نېمەتتىن. ئۇ نېمەت قاۋۇ؟ ئۇ ئادەمنى ھايات قىلدى، تېنىنى ساغلام قىلدى. مانا تۇغۇلۇپ ھېچقانداق بىر يەردە ئەيىب نۇقسان بولماي، ئاغرىق چولاق بۇنداق بولماي، ئۇ چوڭ بولدى. مانا ئەقىللىق بولدى، بىر نەرسە بىلىدىغان بولدى. مانا ئۇ نەرسىكى، ئۇ ئادەمنىڭكى مانا، ھەممە نەرسە شۇ بولدى. ئۆيى بولدى، بىر نەرسە بولدى، ھەممە نەرسە، يەنى پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى نېمە بولدى ئۇ ئادەمگە نىسبەتەن نېمەت بولىدۇ. شۇ نېمەتتىن نېمە قىلدى ئاللا تائالا؟ بىرىنچى بولۇپ شۇنى سورايدىغان نەرسە شۇ ئۇ. مانا نېمەتنى سوراپ، يەنى شۇنداق دېيىلىدۇ دەيدۇ، ئەن دېگەن ھەرپ تەپسىر. يەنى دېيىلىدۇ شۇ ئادەمگە، ئەلەم نۇسىھ، ئەلەم نۇسىھھە جىسمىكە، جىسمەكە. ئايا، سېنىڭكى جىسمىڭنى ساغلام قىلمىدىممۇ؟ ۋە سۇنى سېنى مەن، ۋە سېنى سوغۇق سۇدىن سېنى سۇغارمىدۇقمۇ؟ مانا تېنىڭنى ساغلام قىلىپ، ھەممە نەرسە قىلىمىز، قىلىدىغان ھالەت قىلدۇق. مانا، ناھايىتى قىزىپ كەتسەڭ، ئىشلەپ ئۇچاڭ-ئۆزىدە راھەتلىنىدىغان سوغۇق، تاتلىق مۇشتاق سۇنى مۇشتاق قىلىپ بەردۇق. ئانداق بولغاندىكىن سەن نېمە ئىش قىلدىڭ؟ بۇنى قارىتا نېمە ئىش قىلدىڭ دەپ سورايدىغان، بىرىنچى بولۇپ سورايدىغان نەرسە قىيامەت كۈنى بەندىدىن مۇشۇ نەرسە ئۈچۈن نېمە قىلىدۇ؟ سورىلىدۇ، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمىزى رىۋايەتچۇ قىلدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى بەدىنىنىڭكى ساغلاملىقىمۇ ئۆزى نېمە، ئۇ بىر نېمەت. مەن بەدىنىڭىزنى باشقا ئادەمدەك ئاغرىق قىلىپ قويمىدىم دەيدۇ ئاللا. قىلىپ قويسا قىلىپ قويىدىغان گەپ. كۆزى كۆرمەس، قۇلىقى ئاڭلىماس، ماڭالماس، پالەچ. مۇشۇنداق قىسىم نەچچە ئادەم بار يۈرىدۇ ئەنە. ئەمما بىزچۇ ئۇنداق بولمىدۇق. بىزگە نېمە قىپتۇ ئاللا؟ مانا ئاشۇنى قىلىشىمىز ئىبرەت. بۇنىڭدىن نېمە قىلىدىكەن؟ ئاللا بەرگەن بىر نېمەتكەن. ثم لتسألن يومئذ عن النعيم. جەزمەن سورىلىدىغان گەپ. ۋاي ساغلام بولدۇم مەن، مانداق كۈچلۈك ئادەم دەپ ئۇنداق، ئۇنداق ئىش يوق. ئۇنىڭ ھېساباتى بار. ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ھەمىشە بولىدۇ ئىبن ئادەمنىڭكى قەدىمى. يەنى ئىبن ئادەمنىڭكى ئىككى دانە پۇتى داۋاملىشىدۇ قىيامەت كۈنى. يەنى داۋاملىق ئۆرە تۇرىدۇ. شۇ داۋاملاشقان ۋاقىت ئۆزىدە ئۆرە تۇرۇپ قوپۇپ، يەنى سۈرۈنۈپ تارتقان ۋاقىت ئۆزىدە. مانا ئاشتاق بولىدۇ، ھەتتاكى سورىلىدۇ، بەش نەرسىنى سورىلىدۇ. سوت مەيدانى ئۆزىدە ئىككى پۇتنىڭ ئۈستىدە تۇرۇپ ئاشەدە شۇ سوت مەيدانى تىزىلىپ، ئاش قاتار-قاتار تۇرغان ۋاقتىمىزدا بۇ ئادەمدىن نېمىنى سورىدى؟ بەش نەرسە سورىلىدۇ. بىرىنچىسى، ئۆمۈردىن سورىلىدۇ. ئاندا بىر نېمە ھەققىدىكى تۈگەتتى بۇ ئادەم شۇ ئۆمرىنى. ئۆمرىنى نېمە تۈگەتتىڭ؟ نېمە ئىش قىلىپ تۈگەتتىڭ؟ قايسى ئىشنى قىلدىڭ؟ دەپ بۇنىڭدىن نېمە قىلىنغان گەپ؟ سورىلىدىغان گەپ. ۋە ئۇنىڭكى، يەنە ئۇ ئادەمنىڭ ياشلىقىدىن سورىلىدىغان گەپ. ئاندا بىر نېمەسىدىكى چىرىتتى، بۇ ئادەم كونىراتتى، ئۇ ئادەم شۇ ياشلىقىنى. ئاللا تائالا ساڭا ياشلىقنى مەن ھايات قىلىپ بەردى. ياشلىقنى مانا كىيىمنى كوناتقاندەك قانداق كوناتتىڭ؟ كونىتىپ ئاندىن كېيىن، كونىرتىپ ئاندىن كېيىن، قانداق ئاندىن كېيىن، ياش بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن، نەۋەر، مۇنداق ياشكەن قورامغا يەتكەندەك ھالەت بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ماقچىيىپ مۇشۇنداق قىلغان بولىدۇ. قېرىغانلىق، يەنى بۇ كونىرىغانلىق بولىدۇ، يەنى بەدەننىڭكى ما دۇنيادا. مانا مۇشۇنى سەن نېمىگە تۈگەتتىڭ؟ ياشلىق ھاياتىڭ نېمە بىلەن ئۆتتى؟ دەپ بۇنىڭدىن سورىلىدۇ. تېخىمۇ بەشتە سورىلغان باشقا، بۇ ئومۇميۈزلۈك بىر سورىۋېتىپ، ئۇنىڭدىكى سورىلغان ھەر بىر ئەمەلدىن باشقا سورىلىدۇ تېخى. ئۇ باشقا. ۋە يەنە سورىلىدۇ ئۇ ئادەمنىڭكى مېلىدىن. من أين اكتسب. قەيەردىن نېمە قىلدىڭ؟ كەسىپ قىلدىڭ. ساڭا ئاللا شۇنداق مالنى بەردى. سېنىڭ ئانداق پۇلۇڭ بار، مانداق نەرسەم بار، مانداق ئۆيۈم بار دەيسەن. سەن شۇ نەرسىنىڭكى ئۆزىنى نەدىن كەسىپ قىلدىڭ؟ ھالالدىنمۇ، ھارامدىنمۇ؟ ۋە نېمىدە خەجلىدىڭ؟ ھە، ماقۇل. سەن كەسىپ تېپىشقۇ بىر گەپ. كەسىپنى ھالال يا ھارام ئۇ بىر سورىلىسەن. ئۇنىڭدىن كېيىن ئۇ تاپقان مالنىڭكى ئۆزىنى ئىككىنچىلەپ ئاندىن كېيىن نەگە خەجلىدىڭ؟ ھارام يەرگە خەجلىدىڭمۇ، ھالال يەرگە خەجلىدىڭمۇ؟ ئاللانىڭ دىنىنى ئالىي قىلىدىغان يەرگە خەجلىدىڭمۇ، ئاللانىڭ دىنىغا قارشى تۇرىدىغان يەرگە خەجلىدىڭمۇ؟ بۇنى سورىلىدۇ. ۋە بەشىنچىسى، ئانداق بىر نېمە سورىلىدۇكى، نېمە ئەمەل قىلدى ئۇ ئىنسان، ئىبنى ئادەم؟ ئانداق بىر نېمەسىكى، ئۇ نېمە قىلدى؟ بىلدى. يەنى ئۆزى بىلگەن ئىلىمگە ئاساسەن بۇ ئادەم نېمىنى قىلدى؟ مانا ئاللا تائالا مانا بىر ئادەمگە ئىلىمنى بېرىش ئارقىلىق مانا ئۇ نەرسىنىڭكى ئۆزىنى، بولۇپمۇ دىننىڭكى ئۆزىنى بىلدۈرگەنلىكى دېگەن ئاللانىڭ چوڭ بىر نېمەتى ئۇ. شۇ نېمەتكە ئاساسەن بۇ بىر نېمەت بولغاندىن كېيىن بىر نەرسە بىلىپ، دىن دېگەن مانداق، ئانداق، مۇنداق، ھالال، ھارام، ما دۇرۇس، دۇرۇس ئەمەس، پەرز، پەرز ئەمەس، مانا ۋاجىپ، سۈننەت دېگەنلىكنىڭ ئۆزىنى بىلگەنلىكنىڭ ئۆزىگە ئالاھىدە بىر ئىمتىياز. ئانداق بولغاندىن كېيىن بۇ بىر ئىنئام، بۇ بىر ئېھسان. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئىنئامنىڭ ئۆزىنى سەن نېمە قىلدىڭ؟ ئەمەل قىلدىڭمۇ شۇ ئىلىمگە ئاساسەن؟ مەن بىلدىم، بىلدىم، بىلدىم دەپ، ۋاي ئۇقىمەن، ئۇقىمەن دېدىڭ. شۇ بىلگەن، ئۇققان بولساڭ، سەن شۇنىڭغا قارىتا سەن نېمە قىلدىڭ؟ ئەمەل قىلدىڭمۇ، قىلمىدىڭمۇ؟ دەپ، مانا ئىنسان قىيامەت كۈنى بىرىنچى قېتىم مانا قەدىمى رەسمىي تىك تۇرغان ۋاقىت ئۆزىدە سورىلىدىغان نەرسە مۇشۇ بەش نەرسە سورىلىدۇ، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمچۇ مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىكىن، مانا ئىنسانغا نىسبەتەن ئەڭ مۇھىم نەرسە زادى بەش نەرسە. مانا مۇشۇ بەش نەرسە ئۆزىنى بىز ئالاھىدە نېمە قىلىشىمىز كېرەك؟ بۇنىڭغا دىققەت قىلىشىمىز كېرەك. بۇنى قانداق قىلىپ، قانداق ئىشلىتىشىمىز بىزگە نېمە ئۇ؟ بىزدىن سورىلىدۇ. ئۇ مېنىڭكى دەپ ياشلىقىم مەيلى، پۇلۇم مەيلى، ئۇنداق ئىش يوق. ھېسابات شۇ بار. ئاللا تائالا مۇشۇنچە بالا نېمەتنى بېرىپ، مانا ھاياتلىقنى بېرىپ، ئۇنىڭدىن كېيىن ئاشۇ ئۆلگەن قەدەر ھاۋانى تىنىۋاتىمىز. ئاش تىنىشنىڭكى ئۆزى قاراپ باقىپ، بىر سېكۇنت يا بىر مىنۇت ئاش تىنالمايدىغان ھالەتكە ئەكەلسە ئۆلىدۇ-دە ئەمدى. مانا شۇ تىنىشنى ۋۇجۇدقا ئەكېلىش ئۈچۈن قىلمىغان ئىش قالمايدۇ. مانا قانچە پۇل كەتسە مەيلى، ئۇ ئادەمنىڭكى بىر تال تىنىۋالسا، ما ھاياتلىق ھوشىغا كەلگەندىن كېيىن، بۇنى پۈتۈن مېلىنى بولسۇن، بەرسە ماقۇل دەپ كېتىدۇ شۇ چاغنىڭ ئۆزىدە. مانا شۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىغا مېڭىۋاتقان قان. شۇ قاننىڭكى ئۆزىدە كىچىك تومۇردىن بىرنى ئاللا تائالا شۇنداق سىقىپ قويسا، شۇنى قانداق قىلىپ كېتىپ بىچارە ئادەملەر پۈتۈن ھەممىسى ھەرىكىتى توختاپ، مانا شۇ نەرسىنى مانا ماڭغۇزۇش ئۈچۈن قىلمىغان ئىش يوق قالمايدۇ. بۇ نەرسىنى بىكار ئاللا نېمىشقا بەردى؟ بۇنداق، ئۇنداق، ئۇ شۇنچىلا نېمەتنى بېرىپ، ئۇنىڭ ھېساباتى ئىشچۇ يوق. ما دۇنيادا بىر ئادەم، بىر ئادەم بىر پۇڭ ئۆتكۈزۈپ قويغان بولسا، ئۇنى ھېسابىنى ئېلىپ، ئۇنى مانا شۇنداق ئاشۇ نېمىسى چىقىرىپ، ئاشۇنداق قاننى كۆرۈۋاتىمىز. ھەم قىلىمىز. بىر ئادەم يەنە بىر ئادەمگە بىر پۇڭنى بىكارغا بەرمەيدۇ. ئاللا شۇنداق بېرىۋاتىدۇ. مانا قۇياش نۇرى، ھاۋا، يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، مانا يەر شارىدىن ئىبارەت بولغان مانا ياشاش ئورنىنىڭكى ئۆزىنى بىزنىڭكى پۈتۈن مانا ئېھتىياجىمىزنىڭ ھەممىسى بار ھالەتتە مۇشۇنداق قىلىپ بەردى بۇ يەر شارىنى. بۇ يەردە ياشاۋاتىمىز. ياشاپ ئاپىرىپ، ياشاپ قىلىپ، قىلىۋېرىپ، ھەممىدە پايدا موككۇ يوقاپ كېتىدىغان، ئۇنىڭ ھېساباتى يوق ئىش بولامدا؟ ئۇنداق ئىش يوق. ھېچقانداق ئۇنداق ئىش يوق. ئۈچىنچى پەسىل. ئەبى زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. ئەبۇ زەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئىننەكە لەستە بىخەيرىن مىن ئەھمەرە ۋەلا ئەسۋەدە ئىللا ئەن تەفزىلە بىتەقۋا» دەپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا شۇنداق دەپتۇ. جەزمەن سەن مانا قىزىل تەن ۋە قارا تەندىن سەن نېمە ئەمەس، ياخشى ئەمەس. سەن مۇنداق ئاق تەنلىك بولۇپ قېلىپ، بەدىنىڭ مۇنداق چىرايىڭ ئاق بولسا، ئۇنىڭغا قاراپ، «ئا، قىزىل تەنلىك ياكى قارا تەنلىك، مەن كاتتا ئوخشايمەن» دەپ قالما. بۇ زاھىرىي بىر نەرسە ئۇ، رەڭ. لېكىن شۇكى، ئارتۇق بولغايسەن، شۇ ھەر بىرىگە، يا قىزىل تەن ياكى ئاق تەنلىكنىڭكى، يا قارا تەنلىكنىڭ ئۆزىگە تەقۋا بىلەن نېمە بولغايسەن، ئارتۇق بولغانسەن. يەنى، سەندە تەقۋا باركەن. سەن تەقۋا بولساڭ، ئاندىن كېيىن ئۇ قىزىل تەنلىكتىن، قارا تەنلىكنىڭ ئۆزىدىن مەن كاتتا كىشى، مەن ناھايىتى ئېسىل كىشى دېسەڭچۇ بولىدۇ. ئەمما رەڭ بۇ ھېسابچۇ ئەمەس. ئىسلام دىنىمىزدا زاھىرىي ئەھۋاللارنى نېمە قىلمايدۇ، ھېسابقا ئالمايدۇ. بىر ئادەم قارا تەنلىك بولسۇن، بىر ئادەم ئاق تەنلىك، يەنە بىر قىزىل، يەنە بىر قوڭۇر تەر بولسۇن، بۇ ھېساب ئەمەس. بۇ پەقەت ئاللانىڭكى قۇدرىتىنى، ئاللانىڭكى بىر بار ئىكەنلىكىنى بىلدۈرىدىغان بىر نېمە، ئالامەت. بىز بۇنى شۇ، بۇنداق چۈشىنىمىز. ئەمما بىر ئادەمنىڭ قارا تەنلىك بولۇپ قېلىشى، بىر ئادەمنىڭ ئاق تەنلىك بولۇپ قېلىشى، بىر ئادەمنىڭ قوڭۇر تەن، يەنە بىر ئادەمنىڭ قىزىل بولۇپ قېلىشىنىڭكى ئۆزى، مانا بۇ، ئۇ ئادەمنىڭكى كاتتا ياكى تۆۋەن ئىكەنلىكىنى ئىپادىلىمەيدۇ. ھەممىمىز نېمە؟ ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بالىلىرى. ھەممىسىمىز نېمە دەپ ئېتىقاد قىلىمىز بىز؟ پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارنىڭكى ھەممىسىنى ئاكا-ئۇكا، ئاچا-سىڭىل دەپ نېمە قىلىمىز؟ تۇغقان دەپ مۇنداق چۈشىنىمىز. بىزنىڭ ئېتىقادىمىز بۇ، بۇ. بۇ يەردە ئىرقچىلىق، بۇ يەردە، بۇ يەردە مىللەتچىلىكتىن ئىبارەت بولغان ئىنسانلارنىڭكى تاشقى كۆرۈنۈشىنى ئاساس قىلىدىغان بۇنداق نەرسىچۇ ئىسلام دىنى ئېتىبارغا ئالمايدۇ. بۇ نېمە؟ تۈپتىن خاتا. ئانداق بولغاندىكىن بىر ئادەمنىڭكى، مەسىلەن، پۇل بېرىش، يا پۇل، يا ئۆي بار، ياكى ماشىنىسى بار، قاراپ ئۇ ئادەم ئارتۇق ئەمەس. كىم تەقۋا بولسا، مانا شۇ ئادەم نېمە بولغان بولىدۇ؟ كاتتا بولغان بولىدۇ، ئۇلۇغ بولغان بولىدۇ. يەنە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ زەر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، زاھىد بولالمايدۇ بىر بەندە دۇنيادا، زاھىد بولالمايدۇ دۇنيادا. يەنى دۇنيادا زاھىد. يەنى زاھىد دېگەن ناھايىتى كاتتا بىر نېمە بۇ؟ بىر ئىمتىياز. ھەممە ئادەمگە بۇنى ئاللاچۇ بەرمەيدۇ. بۇ زاھىدلىق دېگەن، مانا ئىسلام دىنىمىزدا ئالاھىدە ئورنىچۇ بار. بۇ زاھىدلىق دېگەن ئەسلى تەرك ئەتتى دېگەن گەپ. بۇ دۇنيانى نېمە قىلىش؟ دۇنيانىڭكى ئۆزىنى قەلبىي جەھەتتە، روھىي جەھەتتە نېمە قىلىپ، ئۇنى كۆزگە ئىلماي، ئۇنچىلىنىپ كەتمەيدىغان، ئەمما ئەمەلىيەت كەلگەن ۋاقتى ئۆزىدە ناھايىتى چىڭ تۇتىدىغان، بىر قولدا ئاساسەن ئاخىرەت، يەنە بىر قولىدا دۇنيانى تۇتۇش ئارقىلىق، دۇنيانىڭ ئۆزىنى ئانچە بەك، مانا كۆڭلىدە، ما قەلبىدە، ما روھىيسىدە ئۇنچىۋالا مۇھىم دەپچۇ بىلىپ كەتمەيدۇ. مۇھىم دەپ بىلىپ كەتمەي، ئەمما ئەمەلىيەتكە كەلگەن ۋاقتىمىزدا ئەتە مانا ئۆلمەيمەن گويا دېگەندەك ئاشۇنداق ئىش قىلىدۇ. ئەسلى زاھىدنىڭ نېمىسى مۇشۇ. مانا بۇنى ئىنسانلار خاتا چۈشىنىۋېلىپ، دۇنيانى تەرك ئېتىۋېتىش كېرەك، كارىمىز يوق بولۇشى كېرەك، ھە، مۇشۇنداق ياشىشىمىز كېرەك دېگەن مۇشۇنداق بىر ئىش بولغانلىقى ئۈچۈن، مانا بۇ ئىسلام دۇنياسىدا مانا مۇشۇنداق بىر قېيىش ئەھۋالى يۈز بەرگەن. شۇڭا دۇنيا بىلەن كارىمىز يوق دەپتە، دۇنيا بىلەن ئىگە بولىدىغان گۇيدا كېلىپ، ئاندىن كېيىن قانداق قىلىۋاتىدۇ ھازىر؟ ۋەيران قىلىۋاتىدۇ ئەمدى. مانا ھازىر شۇنداق دەپ بار. ھە، دۇنيا بىلەن ئىشىمىز يوق. ھە، دۇنيا ئىشىمىز يوق، باشقا ئادەم ئىشى بار. ئىش يوق، سىزنى ئېزىپ، باشلاپ ئۆلتۈرۈپ، خانىۋەيران قىلىپ، ۋەيران قىلىپ، ھەتتا سىز ياخشى كۆرگەن دىننىڭ ئۆزىنى ئىبادەت قىلغۇزمايدىغان ھالەتكە ئەكىپ قويدى يەنى. كاپىر قىلىمەن دەپ مېنى. مانا بۇ زاھىدلىقنىڭ ئۆزىنى ئەسلى توغرا بىر شەكىلدە ئىشلىتىش كېرەك. مانا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، دۇنيادا بىر ئادەم زاھىد بولالمايدۇ. زاھىد بولمايدۇ. مەگەر زاھىد بولسا، ئاللا بىر ھېكمەتنى ئۇنىڭ قەلبىدە نېمە قىلىدۇ؟ ئۆستۈرىدۇ. مانا ھەقىقىي رەۋىشتە بىر ئادەم زاھىد بولغان بولسا، ئۇ ئادەمنىڭكى قەلبىدە ئاشۇ ھېكمەتنى مانا پەيدا قىلىپ، ئاغزىدا قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىسى ناھايىتى پايدىلىق ئىش قىلىدۇ. ۋە يەنە سۆزلىتىدۇ ئاللا تائالا شۇ ھېكمەتنى ئاش ئادەمنىڭكى قەلبىنى تىلىغىچۇ نېمە قىلىدۇ؟ سۆزلىتىدۇ. مانا ئاش گەپلا قىلىپ قالسا، ئاشۇ قەلبىدە ھەم ھېكمەت بار، ھەم تىلنىڭكى ئۆزىدە ئاشۇ ئاپتوماتىك ھالەتتە بۇ ئادەم ئوقۇپ باشقىلاردەك ئۇنچىلا ئالىي ئىلىم يۇرتى كۆرۈپ، ئۇ پاراخوت دوكتور بولمىسىمۇ، تىلىدا ئاپتوماتىك ھالەتتە توغرا ھېكمەتلىك ئىش چىقىدىغان شۇ مۇشتاق قىلىدۇ. ئۇنى كۆرسىتىدۇ ئاللا تائالا شۇ ئادەمگە دۇنيانىڭكى ئەيىبلىرىنى. بۇنىڭغا قاراپ دۇنيا بولمايدىغان نەرسە ئىكەن دەپ ئۇنى كۆرسىتىدۇ. دۇنيانىڭكى نېمىسى، دەردلىرىنى، داۋاسىنى مۇشۇنداق نېمە قىلغان گەپ، كۆرسىتىدىغان گەپ. كۆردۈڭمۇ دۇنيا دېگەن مۇشۇنداق بىرسى ئاغرىپ قالىدۇ، بىردىن بولۇپ قالىدۇ. بۇ دېگەن مۇشۇ بىر-بىرسى پۇلنى دەپ ئۆلتۈرۈۋاتقان، بىز بۇ خارلاۋاتقان، يالغان گەپ قىلىۋاتقان، ئالداۋاتقان، سوقۇۋاتقان، مۇشۇنداق گۆللەۋاتقان. مانا مۇشۇنى، مانا مۇشۇ يا غېرىب مىسكىنلەر دېمەيۋاتقان. مانا مۇشۇ ئىشنى كۆرسىتىپ ئەيىب نۇقسانلىرىنى ئاندىن كېيىن قانداق قىلغان گەپ، ھە، دۇنيانى بۇ قىلسام بولمايدىكەن دەيدىغان گەپ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ئادەمنى ئاللا تائالا شۇ دۇنيانىڭ ئۆزىدىن ساق-سالامەت بولغان ھالەتتە دارىسسالامغىچە چىقىرىدۇ. يەنى ئۇ دۇنياغا، جەننەتكە چىقىرىدۇ ئەمدى. ساق-سالامەت قېلىپ قالدى، ما دۇنياغا ئۇنچىلا بېرىلىپ كېتىپ، خاتا ئىشنى، ھارام ئىشنى قىلىپ، گۇناھ مەسىيەت ئىشنى قىلىپ، ئۇنداقچۇ بولمايدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى ھەقىقىي رەۋىشتە زاھىد بولساق، مانا ئاللا تائالا بىزگە مۇشۇنداق مۇكاپاتنى شۇ بېرىدۇ ئەمدى. يەنە ئەبۇ زەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، جەزمەن قۇتۇلدى. يەنى جەزمەن مانا قۇتۇلغان، يەتكەن بولدى ئۆزىنىڭ مەقسىتىگە. كىم ئۇ دېسە، بىر ئادەمكى خالىس قىلدى ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ قەلبىنى ئىمانغا. مانا ئۇ ئادەمنىڭ قەلبىنى ئىمان خالىس قىپتۇ. ئىمان خالىس قىپتۇ، ئىمان ئېتىشتا يا دۇنياۋى مەنپەئەت ئالاي، مۇسۇلمانلارنىڭ بەك پۇل جىقكەن، بايلىق جىقكەن، مەن شۇ ئارقىلىق مەن ئىمان ئېتىپ، ئايەت پايدا ئالاي دېمەستىن، پەقەت ئاللا ئۈچۈن، پەقەت ئاللاغا ئىشىنىش دېگەن ئاشۇنى نېمە قىپتۇ، ئاللا ئۇ ئادەمنىڭ قەلبىنى خالىس قىپتۇ. مەن ئىشەنمىسەم بولمايدىكەن دەپ خالىس مۇشۇنداق بولغان بولسا، ۋەيلا قىپتۇ ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ قەلبىنى سەلىم قىپتۇ. قەلبى نېمىكەن؟ سالامەت، خاتىرجەمكەن. بىرسىگە ھېچقانداق ئاداۋەت، ئۆچمەنلىك، ھەسەت، چىدىماسلىق دەيدىغان روھىي كېسەللىكتىن ئىبارەت بولغان بۇ نەرسە يوقكەن. ۋەيلا ئۇ ئادەمنىڭكى تىلىنى قىپتۇ، راستچىل قىپتۇ. مانا گەپ قىلغان ۋاقتىمىزدا داۋاملىق نېمە قىلىدىكەن؟ راست گەپ قىلىدىكەن. ئۇ ئادەمنىڭكى نەپسىنى مۇتمەئىن قىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى روھىنى ناھايىتى ئارام. يەنى ھەقىقەتنىڭ ئۈستىدە ناھايىتى چىڭ تۇرىدىغان، مۇستەھكەم، مېنىڭكى توغرا دەيدىغان، مانا مۇشۇ ھالەتتە شۇ قىلغان بولسا. ۋەيلا ئۇنىڭكى ئەخلاقىنى، خەلىقەت، يەنى ئۇنىڭكى تەبىئىتى تۈپتۈز قىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭ تەبىئىتى قىڭغىر ئەمەس، ئۆزى بۇزۇ كەلگەن ئەمەس. ناھايىتى تۈپتۈز. قۇرئان، ھەدىس نېمە دېگەن بولسا، ئومۇمىي مەزمۇن بويىچە شۇنداقچۇ، شۇنداق ئەمەل قىپتۇ. ۋەيلا ئۇ ئادەمنىڭ قۇلىقىنى ئاڭلايدىغان قىپتۇ. يەنى ھەقنى ئاڭلايدىغان، قۇرئان، ھەدىسنى ئاڭلايدىغان، مانا مۇشۇنداقچۇ قىپتۇ. ۋەيلا ئۇ ئادەمنىڭ كۆزىنى كۆرىدىغان قىپتۇ. يەنى ئۇ ئادەمنىڭكى مەنىۋى كۆزىنىڭكى ئۆزىنى، مانا ھەقىقەتنى كۆرۈپ، مانا مۇشۇ نەرسىنى كۆرۈش ئارقىلىق بۇنىڭدىن ئىبرەت ئېلىپ، ئاللانىڭ بىر بار ئىكەنلىكى، ئاللانىڭ قۇدرىتىنىڭكى نەقەدەر كاتتا ئىكەنلىكىنى بىلىدىغان بىر كۆز قىپتۇ. مانا مۇشۇنداق كۆز قىپتۇ. ئەمما ئۇ لەززەت ئالىدىغان، شەھۋەت ئالىدىغان بىر كۆز قىلماي، ھارام نەرسىگە قاراپ، مانا مۇشۇنداق قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، بۇ جەزمەن دۇنيا ۋە ئاخىرەتتە نىجاتلىققا ئېرىشىدۇ بۇ ئادەم. دەيدۇ. ئەمما قۇلاق نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئىلىمنىڭ نېمىسى دەپ. قۇلاق پەس ئۇ نېمە قىلغۇچىدۇر؟ ئەتكۈچىدۇر. قۇمئۇن دېگەن، قۇم ئەنە يۇلدى دېگەن گەپ. يەنى بۇ يەردە قۇمئۇن دېگەن گەپ، دارا قۇتىسىنىڭكى ئاشۇ ئاغزىنى ئېتىدىغان بىر نەرسىنىڭ ئۆزى قۇم دەيدىكەن. يەنى قۇلاقنىڭكى ئۆزى، ھېلىقى قۇلاق بىر نەرسە ئاڭلىدى يا، ئىلىمنى ئاڭلىغاندىن كېيىن، قۇلاقتا شاققىتام يەكىپ، قۇلاق كىرىپ ئۇنى قاچىلىۋالىدۇ، نېمە قىلىدۇ دەيدۇ، ئېتىۋالىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن كۆز بولسا نېمە قىلغۇچىدۇر؟ ئىقرا، يەنى مۇستەھكەملىگۈچىدۇر. ما قۇلاقنىڭكى ئىلىمنى ئالغان ۋاقتىمىزدا قۇلاقنى ئاڭلاش ئارقىلىق، مېڭىمىزگە كىرىپ، بۇ رەسمىي مۆھۈر بېسىپ، ئاشۇ مەن ئەتكەندەك ئاشۇ مېڭىمىزدە تۇرىدۇ. ما كۆزگە كەلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆزنىڭكى ئۆزى بۇ ھەقىقەتنى ئۇ يەردە نېمە قىلغانكەن، مۇستەھكەم توختىتىپ، مانا كۆز مايا تۇرسام بولغۇدەك دەيدىغان شۇ نەرسە. ئانداق بولغاندىكىن ئىلىم ئىككى خىل. ئىلىم ئىككى يول بىلەن بولىدۇ. بىرسى ئاڭلاش، يەنە بىرسى كۆرۈش بىلەن. مانا ئىقرا قىلغۇچى بولىدۇ، مانا مۇستەھكەملىگۈچى بولىدۇ كۆز، ئانداق بىر نېمىسى قەلب نېمە قىلدى، قاچىلىۋالدى. مانا قەلب قاچىلىۋالغان نەرسىنىڭ ئۆزىنى ئاشۇ قۇلاقتا ئاڭلاپ، پىكىر قىلىپ، ئاشۇنداق قىلغاندىن كېيىن كۆز كۆرۈپ، ئاندىن كېيىن بۇنى نېمە قىلغان گەپ، بۇنى مۇستەھكەم، ھە، توغرا ئىكەن دەيدىغان گەپ. ۋە جەزمەن مانا قۇتۇلۇپ قالغان بولدى. مانا ئانداق بىر كىشى قىلدى ئۇ ئادەم، ئۆزىنىڭ قەلبىنى ۋائى قىلدى. ئۆزىنىڭ قەلبىنى، قۇرئاننى، ھەدىسنى، ئىسلام دىنى تەلىماتىنى، مانا ئۆزىنىڭ قەلبىدە مانا ئەس ساقلايدىغان، مانا ئۇ ئادەمنىڭ ۋۇجۇدى بار، مۇشۇنداق ھالەت قىلغان بولسا، دۇنيا ۋە ئاخىرەتتە بۇ ئادەم نېمە قىلىدۇ؟ قۇتۇلغان بولىدۇ، دەيدۇ. مانا ئەمەلىيەتتە شۇ. ئۇ ئادەمنىڭكى مانا ئىسلام دىنىمىزدىكى تەلىماتى، ھالال، ھارام، دۇرۇس، دۇرۇس ئەمەس، ھەممىنى بۇ ئادەم قەلبىدە قاچىلىغان بولسا، ئۇ چاغدا بۇ ئادەم نېمە بولغان بولىدۇ؟ توغرا يول بولغان بولىدۇ. توغرا يول بولغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم دۇنيا ۋە ئاخىرەتتە نىجاتچى تاپىدۇ. ئىلىم ئىشتاق قىلىدۇ. ئۇقبەت ئىبن ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى كۆرسەڭ سەن ئاللانى، ئاللا ئەززە ۋە جەللە بېرىپتۇ بىر بەندىگە دۇنيادىن شۇ بەندىنىڭكى گۇناھلىرىغا ئاساسەن. يەنى ئۇ بەندە شۇ ھارام نەرسىنى قىلىۋېتىپتۇ. شۇ ھارام نەرسە قىلىۋاتقانغا ئاساسەن، يەنى ئاللا تائالا شۇ بەندىگە نېمە قىپتۇ؟ ئۆزى ياخشى كۆرگەن، ئاشۇ بەندە ياخشى كۆرگەن نەرسە بېرىپتۇ. قاراپ باقسا، ھاراق ئىچىدۇ، زىنا قىلىدۇ، ئوغرىلىق قىلىدۇ، ئالدايدۇ. مانا زۇلۇم قىلىدۇ، ئۇرىدۇ، تىللايدۇ. مانا قويىدۇ. مانا مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ ئادەم قاراپ باقسا، ئۆزى ئىستىگەن نەرسىنىچۇ بار ئەمدى. نېمىسى بار؟ ئۆيى بار، ماشىنىسى بار، پۇلى بار. نەگە بارسا بىرەرسى شۇ بار. مانا مۇشۇنداقلارنى سەن نېمە قىلىپ قالساڭ، مانا كۆرۈپ قالساڭ، بۇ ئىش نېمە؟ ئۇ ئادەمنىڭكى ئۇ ئىمتىيازى ئەمەس. ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئەقلى ياكى ئۇ ئادەمنىڭكى ئىش ھەرىكىتىگە ئاساسەن ئۇنداق بولۇپ قالغان ئىش يوق. ئۇ نېمە ئىش؟ گەپ شۇ ئەمەستۇر، ئۇ نېمىدۇر؟ ئۇ ئىستىدراجدۇر. ئىستىدراج. يەنى ئاللا تائالانىڭكى شۇ ئادەمگە بەرگىنى، يەنى ھارام ئىشنى قىلىۋېتىپ، مۇشۇ گۇناھ ئىشنى قىلىۋېتىش ئارقىلىق، شۇ ئارقىلىق پۇل تېپىپ، مانا ئاشۇنداق ئىمتىياز تېپىپ، ئاشۇنداق بولۇپ كەتكەننىڭ ئۆزى ئاللانىڭكى بۇنىڭغا ئىستىدراج قىلغان. ئىستىدراج دېگەن نېمە؟ يەنى دەرىجىمۇ دەرىجە كۆتۈرۈش ئارقىلىق، يەنى قانداق قىلىسەن دەپ ھەممىنى بېرىپ باقىدىغان گەپ. مانا ئانىمۇ بەردى، مانىمۇ بەردى، ئانىمۇ بەردى، گۇناھ قىلسا ئەسلى بەردى، تېخىمۇ بولۇپ كەلدى، يالغان گەپ قىلسا. ئاندىن كېيىن بۇ ئادەم شۇنداق قىلىدۇ، قىلىدۇ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ، ئاندىن كېيىن؟ ئاندىن كېيىن بىراقلا تۇتىدۇ. ئەگەر بۇ دۇنيادا تۇتسا، تۇتىدۇ، يەنە ۋەيران قىلىدۇ. ئەگەر بۇ ھايات دېگەن بۇ ئەمەس، ئۇ دۇنيادا نېمە قىلىدۇ ئاندىن كېيىن؟ بىراقلا تۇتۇپ، بۇ بىچارىنىڭ ئۆزىنى بايا قاراپ باقسا، ناماز ئوقۇيمەن، مەن مۇسۇلمان دەپ كېتىدۇ. ئەمما ئۇ دۇنيادا بىراقلا تۇتىدۇ، ئاندىن دىندىن چىقىپ كېتىپ، دوزاخقا بېرىپ تاشلىنىدۇ. بۇ نېمە؟ ئۇ ئىستىدراج. بۇ ئىستىدراج. مانا ئالدىكى تىلاۋەت قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۆۋەنكى ئايەتنى. فلما نسوا ما ذكروا به فتحنا عليهم أبواب كل شيء حتى إذا فرحوا بما أوتوا أخذناهم بغتة فإذا هم مبلسون دېگەن ئايەتنى چوق ئوقۇدى. ئاللا تائالا شۇنداق دەيدۇ. ئۇ ۋاقىتتاكى بۇ يەھۇدىيلار، يەھۇدىيلار ئەسلىتىلگەن نەرسە ئۇنتۇلۇۋىدى. يەنى يەھۇدىيلارنىڭكى پەيغەمبەرلىرى، ئالىملىرى، مانا ئۇلارنى ئەسلىتىپ، ھەي، ئاللا بار بىر، مانا ئاللا ھەممە نەرسە كۆرۈپ تۇرىدۇ، ما ھارام، ما ھالال، ما گۇناھ، ماچۇ دۇرۇس، بۇنىچۇ ھارامنى قىلماڭلار، ما دۇرۇسنىچۇ قىلىڭلار دەپ ئۇلار نېمە قىلغان؟ مانا ئەسلەتكەن. ئەسلەتكەندىكى بۇنى نېمە قىلدى ئۇلار؟ ئۇنتۇلۇپ قالدى. يەنى ئۇنتۇلدۇرۇلدى. مانا ئۇنتۇلۇۋالدى بۇلار. يەنى بىلمىدى. يا ئۇنىڭ ئەمەل چوق قىلمىدى. مانا ئۇنىمىدى ئۇنىڭغا، نېمە ئىشىمىزدى، بىز قىلمىساق بولمايدۇ، پۇل تاپساق بولمايدۇ دەپ يەھۇدىيلارنىڭ تەبىئىتى شۇغۇ. مانا ئاشۇنداق قىلىۋىدى. فتحنا عليهم أبواب كل شيء. بىز ئاشۇلارغا مانا ئاشۇنداق ئۇنتۇلۇپ قالغان، مانا ئاشۇ تەبلىغ ئەھكاملار دەپ بەرسەكمۇ ئۇنىماي، مەن دەپ بەرسەم ئۇنىماي، ئاشۇنداق قارشىسىغا كىرىپ، ھارام ئىشنى قىلىپ، ئىنسانلارغا ھەر شەيئىنىڭكى دەرۋازىسىنى ئاچتۇق دەيدۇ. پۈتۈن باي بولغان نەرسە ھەممىنىڭ دەرۋازىسىنى قىلىپ بەردۇق، ئۇلارغا ئېچىپ بەردۇق. مانا ئېچىپ بەردۇق، ئېچىپ بەرگەندىن كېيىن، ھەتتا ئىزا پەرىھۇ بىما ئۇتۇ. مانا ئېچىپ بەرگەندىن كېيىن، ھەتتا ۋاقتىكى ئۇلار خوش بولدى، ئانداق بىر نەرسە ئۇلارغا كەلتۈردى. مانا ئۇلارغا ئاللا بەرگەن نەرسە قوشۇپ، ھو، مەن بايىپ كەتتىم. مېنىڭ ئانداق نەرسەم بار، مانداق نەرسەم بار. كۆردۈڭمۇ مانا، ھارام نەرسە قىلىۋاتساممۇ، مەن مۇشۇنداق بولۇپ كەتتىم دەپ، ئاشۇنداق نېمە بولدى؟ قوشۇپ، ئاشۇنداق ئۆزىنىڭكى خۇيىنى بىلمەي، خۇدىنى بىلمەي، ئاشۇنداق قىلىۋىدى. ئەخەزناھۇم بەغتەتەن. بىز ئۇلارنى نېمە قىلىمىز؟ تۇيۇقسىز نېمە قىلىمىز؟ تۇتىمىز. فەئىزا ھۇم مۇبلىسۇن. مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇلار نېمىدۇر؟ ئەڭ ناچار. مانا ئاشۇ ھالەتكە نېمە قىلغۇچىدۇر؟ ئۇلار مانا قالغۇچىدۇر دەپ، مانا ئاللا تائالا مۇشۇ قۇرئانى كەرىمدە مانا مۇشتاقچۇ نېمە قىلغان؟ مانا دېگەن. مانا دېگەندىن كېيىن، مانا مۇشۇ گۇناھ مەسىيەت قىلغان ئىشلارنىڭكى، ھارام ئىشنى قىلغان ئادەملەرنىڭكى، بۇ ھازىر دەۋردە كۆرۈۋاتىمىز يا، ھەر ھارام قىلىۋاتقان ئىشلارنىڭكى ئۆزىنىڭكى كىشىلەر بايىپ كېتىپ بارىدۇ. بايىپ كېتىپ قاراپ، بىز مۇشۇنداق بولساق بولىدىكەن دەپ ئالدىنىپ قالساقچۇ بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. شۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئىستىدراج شەكلىدە ئاشتاقچۇ بەرگەنلىك. بۇ سەنەستەدرىجۇھۇم، سەنەستەدرىجۇھۇم مىن ھەيسۇ لا يەئلەمۇن دېگەن نېمە بار ئايەت بار. بۇ بىر قانۇنىيەت. بىز ھازىرقى دۇنيادىكى مۇشۇ ئىنسانلارنىڭكى مۇشۇ ناچار، پاسىق، مۇشۇ كاپىرغۇ زادى شۇنداق. مانا دەۋاتقان ئاشۇ پاسىق، ناچار، مۇناپىقلارنىڭ ئىشىنى ئوڭشىپ باشلاپ قىلغىنى، بۇ ئۇلىنىڭكى كاتتىلىقى ئەمەس. ئۇلىنىڭكى ئۆز ئىختىيارى ئەمگىكى ئۇنداق بولمايدۇ. بۇ پەقەت ئاللانىڭ قانداق قىلىدۇ بۇلار دەپ پۈتۈن نەرسە بېرىش ئارقىلىق ئاندىكى رەسمىي پۈتۈن بەرگەندىكىن ھەممىنى ئۇنىڭدىكى ئازابنى شۇنداق بولغان گەپ. مانا شۇنداق قىلىش بۇ. ئۇنىڭغا قاراپ بىز ئالدىنىپ كەتسەكچۇ بولمايدۇ. بىزمۇ شۇنداق قىلساق بولدەك دېسەكچۇ بولمايدۇ ئەمدى. يەنە ئەبى ئۇمامە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن بىر ئادەم ئەھلى سۇپپىدىن. ئەھلى سۇپپە دەپ بىر كىشى بار، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مەسچىتىنىڭ ئالدىدا سۇپپە دەپ مۇنداق يەر بارتى. بۇ يەردە شۇ مۇھاجىر كىشىلەرنىڭكى ھەم ئەنسارلارمۇ بار. بولۇپ مۇھاجىرلارنىڭ ئىچىدە سىرتتىن ئۇ يەر بۇ يەردە كەلگەن، مۇشۇ مۇسۇلمان بولۇپ كەلگەن ئادەمنىڭكى ئۇ يەردە ياتايسى ئۆيى يوق. يا بىر يەرگە بارايسى بىر يېرى يوق. ئانداق ئۇ يەر توي قىلمىغان، بالا-ۋاقىسى يوق. مانا بىر تۈركۈم ئىنسانلار ئاشۇ يەردە يېتىپ قوپۇپ، مانا شۇ ھېلىقى پەقەت دىننىڭكى خىزمىتىنى دەپ مۇنتەزىم ھالەتتە تۇرىدىغان، يەنى ھازىرقى دەۋردەك قوشۇدا بىر ئادەملەر. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەھلى سۇپپە دەيدۇ. مانا ئەھلى سۇپپىنىڭ ئىچىدە بىر ئادەم ۋاپات تاپتى دەيدۇ، ئۆلۈپ كەتتى. ئۆلۈپ كەتكەندىكىن تەرك ئەتتى بۇ ئادەم بىر دىنارنى تەرك ئېتىپ قويۇپتۇ. قاراپ باقسا، ئۆلگەندىن كېيىن يەنە بىر دىنار چىقىپ كەپتۇ. چىقىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، كەييەتۇن دېدى. مانا بۇ نېمە ئۇ دىنارنىڭ ئۆزى؟ داغلاش. يەنى ئۇ ئادەم ئۆلگەندىكى داغ، يەنى دوزاخنىڭ ئوت ئارقىلىق داغلىنىدىغان نەرسە، مۇشۇ بىر كۈمۈش بىلەن، بىر دىنار كۈمۈشنى ئوتتا، دوزاخنىڭ ئوتىدا ئاپىرىپ داغلىنىدۇ بۇ ئادەمنى، دېدى. ئاندىن كېيىن يەنە بىر ئادەم، شۇ ئەھلى سۇپپىدىن يەنە بىرسى ئۆلۈپ كېتىپتۇ. ئۆلۈپ كەتكەندىن كېيىن قاراپ باقسا، بۇ ئادەم 2 دىنار تەرك ئېتىپ قويۇپتۇ. 2 دىنار بار. دىنار تەرك ئەتكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇنداق بولسا ئىككى دانە بۇ يەردە داغ باركەن. ئىككى دانە داغلىغۇچى قىلىپ قويۇپتۇ بۇ ئادەم. يەنى مۇشۇ 2 دىنارنىڭ ئۆزى دۇنياغا بارغاندا ئىككى دانە داغلايدىغان ئالەت بولىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىكى بېقىننى، پۈتكۈل ۋۇجۇدىنى ئايەتكە ئاساسەن نېمە قىلغان، پېشانىسى ئىككى دانە بېقىننى باغلاپ، دوزاخنىڭ ئوتىدا قىزىتىپ ئاپىرىپ داغلىنىدىغان نەرسە دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئەھلى سۇپپىنىڭكى ئۆزى، مانا يەيدىسى يوق، مانا خەجلەيدىسى پۇل يوق، مۇشۇنداق بىر كىشىلەر. مۇشۇنداق بىر كىشى بولغاندىن كېيىن، بۇنىڭكى يېنىدا پۇل بولغان ئادەم، 1 دىنار، 2 دىنار بولغان ئادەم ئۆزى ئۇ زاماندا باي. بىر ئىشنى قىلالايدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى ساختىكارلىق قىلىپ، ئالداپ، ياخشى كىشىنىڭكى ئىچىگە كىرىۋېلىپ، كاززاپلىق قىلغان. كاززاپلىق قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ جازاچۇ بولىدۇ. يەنى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىمۇ بىر ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يېنىدا يەتكۈدەك مۇشۇنداق پۇل بولغان بولسا، ئۆيى باركەن، پۇلى باركەن، يەتكۈدەك يا كۈچى باركەن، مانا مۇشۇنداق تۇرۇش ئارقىلىق بىر ئادەمنىڭكى ئۆزى غېرىب مىسكىنلەرنىڭكى سېپىگە كىرىۋېلىش ئارقىلىق، بۇ ئارقىلىق ئاشۇنداق پۇل ئېلىپ ئانداق زادى ھارام. شۇ پۇلنىڭكى ئۆزى مۇشۇ ھەدىسكە ئاساسەن. ياكى بولمايدۇ، مۇشۇنداق ياخشى ئىش قىلىۋاتقان ئادەمنىڭ قاتارىغا كىرىۋېلىپ، مۇشۇنداق بىر خەق ياردەم قىلىدىكەن دەپ پۇلنى تىقىپ قويۇپ ئەگەر خەجلىمەي، مانا ئاشۇنداق قىلىپ بۇنىڭ قاتارىغا كىرىپ يالغانچى قىلىپ ئالداپ، مانا مۇشۇ سۇيىئىستېمال قىلىپ ئاشۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى جازاسى مۇشۇنداقچۇ بولىدۇ. مانا بۇ ئەڭ ئېغىر مەسىلە ئەمدى بۇ. مانا ئاللا تائالا بىزنى بۇنداق بىر ساختىكارلىقتىن، بۇنداق بىر ئالدامچىلىقتىن مانا ئاللا تائالا ساقلىسۇن. ئاللا تائالا ھەممىمىزنى مۇشۇ ئاللانىڭكى ئەۋلىياسى قاتارىدا قىلىدىغان زاھىدلارنىڭكى قاتارىدىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.